conseil et astuce. Bon, après qu'il y ait un débat et une conclusion. Donc, nous devons, puisque le premier championnat national, c'est le Chardon-Mallet, enfin, c'est toujours Zila, c'est pas à moi. Je vais te comprendre quelques détails et des précisions sur la société de la Taïr Maqlin Parwa. Parce que nous avons le sujet de la Taïr, c'est le Parwa. Et nous avons dit que هدف واحد اللي هو حماية طائر الباروة من الانقراض باش كو بين قوسين راهي كارثة كبيرة بزاف راهي كارثة كبيرة دونك كاين هنا خريطة تاع توزيع وانتشار طائر الحسون وبعض سلالات تاعو لا نوريتور تاعو يا بليزيور فاكتور اللي لعبوا دور في النمو تاعو ولا في الالوان تاعو ولا لا دونك بعد اثبتت اخر دراسات في علم الطيور أن البارفا ينقسم إلى ثلاث سلالات ثانوية. حنا كنا عارفوا البارفا هذا ما كان. بصح يسافر كو كاين لي باراتيب دو بارفا. كاين سلالات ثانوية. فهمتوني؟ كيما الأفريكانيس. الأفريكانيس هذا الخاص بشمال إفريقيا. لو بارفا أفريكانيس اللي خاص بشمال إفريقيا. وكاين لو بروب بارفا، تسمى لو بارفا الخالص. اللي يقولوا لو بوتي شاردون دي إسبان ولا دو مادير. Ok, le Wigon. D'accord. Donc, il ne faut pas confondre entre les sous-espèces qui migrent et les sous-espèces qui nichent. Il y a Taïr Tana, le chemin africain, ou Khassatan, du moins le Jazaïr. Khassatan, le Jazaïr, c'est un. Comment on appelle Taïr, Ghir Muhajir. Il est citadin. Aïch, là. Pour la preuve, لا بروف عبر تسمى دوبوي طون كنا نهضرو حنا مام حنا في اللغه تاع المغنيين لو شون تاعو كنا نهضرو بالسيكتور نهضرو بالسيكتور سي اون بروف بلي سي ان وازو كي ني با ميغراتور باسكو شاك سيكتور عندو شون تاعو سبيسيفيك كي نهضرو على الشون تاع القادوس خاص بالقادوس كي نهضرو على تاع السفردين تاع السفردين كي نهضرو على تاع تيسمسيد تاع تيسمسيد ويا دونك سي اون بروف بلي البحوث اللي داروها دانييرمون والاكتشاف اللي داروه دانييرمون بلي كاين دي باراتيب دو بافا خرجت هذه تاع لو بافا افريكانوس اللي خاص بشمال افريقيا بون هنا عندنا ثاني عندنا طفرات الحسون المسموح لها المشاركه في البطولات والمعارض الدوليه ورموزها بيسك قلنا ان بتيت ابيرسو هذا بون ماشي هذا وصل بالموضوع تاعنا مي كومام اون بروفيت لوكازيون باش نستعرف لو كود دو باغ اكزومبل تاع لي زانديجان muté la mutation d'un mécanisme de l'écotéhom, les participer aux concours, le concours international et tout. On a des mutations qui m'ont le brun, le agate, Isabelle, pastel, satiné, tête blanche, jaune, blanc, masque, orange, gorge blanche, opale, aminé. Ok, l'écotéhom, quel est par stam, il est par stam, ou quel est individu. Quel est le zernes, mais il est par stam, ou je m'en ai par stam. باستام هو لو ليفر يدخل في اللعب تما في الكونكور يدخل 4 سوجي 4 دي مال ولا 4 دي فيمال 4 ان ستام يتلعب بالربعة يحكم في ليفاج تاعو يحكم 4 مقانن باغ اكزومبل اللي يتشابهوا الى اقصى حد يتشابهوا مليح يلعب بهم باش يجوجي روح سي لا كاتيجوري دو انديجين لوتي وكاين لي زيبريد كاين لي زيبريد تانيت كاين معلومه كاين الناس بزاف ما على بالهاش باللي في فرنسا مثلا في فرنسا ليبريد لو مولي نسميو لو مولي اي سو دون فيمال كاناري ومغني ممنوع لا ديتونسيون اللي انتيدي لا ديتونسيون كاين الناس ما على بالهاش دونك هنايا يجي فاكونس يخسر مولي يطلعوا لفرنسا في الايروبور يصيب مشاكل ولا لا فارغ دونك يقدر يدير له مشاكل باسكو سي تي اوازو كي ني با اوتوريزي على ديتونسيون سوف اللي عندهم سيرتيفيكات دو كاباسيتي سيرتيفيكات دو كاباسيتي هذه سي وثيقه تمدها السلطات الفرنسيه تمدها بون سي دي كلوب يمدوهم لي زيفور باش يسمحوا لهم يربيو بعض الطيور البريه دي سوجي سوفاج فوالا هنايا كاين توت فاريتي دانديجين مع لاكوبلومون ايسو دو كاناري اي دانديجين بلي كود تاعهم بلي كولور كاين فينوتيب
qui est un peu flé sur bois, flé muté, voilà. Donc voilà, donc on a un petit aperçu dans le standard dans le parvoi. Le parvoi est un mise parvoi, mais c'est le hajmi. Il est le tédjawaz 11 cm. Ou le parvoi fait le maïa de l'oualia, un 11 cm sur tout le terrain, mais le bec, la pointe du bec, telle la pointe de la queue. D'accord. Qui est l'autre 11 cm. Ou pour le matin, c'est rien, mais je suis une taille exagérée, c'est rien. Justement, le paradoxe, le muscle qui est en train de se faire, on est censé narbir le parvoi. On est censé narbir le parvoi, on est censé narbir le parvoi, on est censé narbir le parvoi. Tout le cas, il est trop sombre, il est censé narbir le parvoi. C'est faux. C'est faux. Il est censé narbir le parvoi majeur. Ou tu crois qu'il est narbir le parvoi, non? C'est un parvoi qui n'est pas dans les normes. Donc ça ne sert à rien d'élever un parvoi qui n'est pas exposable, là, qui n'est pas jugeable. Parce qu'un juge qui dit c'est un parvoi où il y a le parterre ou le bactère ou le plafond de la case de JR qui m'a dit, il ne complètement, il ne le juge pas. Le parvoi, c'est la taille. Déjà, quand il y a quelques sites sur Internet, il y a une signification, même de Google Traduction, parvoi, معناها petit, صغير. معناها حجم صغير. وكاين في اسبانيا يقولوا le petit chardonnay espagnol. Le petit chardonnay espagnol, bon, هو اللي كان هي صغير جدا, صغير. قلنا 11 سنتي. Donc عنده الرقبة من الخلف محددة بيضاء, elle est une nuque marquée et blanche, étroite, مضيقة. Et gauche عنده le grand terme تاع لافيير كبير بزاف, ماشي مجم. Parce que qui te compare entre l'élégant et le major dans le parvoi, c'est le marquage de la nuque, mais l'autre arrête de zèbre. Donc il y a une différence. Le coup de terre, les joues de terre, donc le bas, l'amam, ou le bâton, ou le champignon, le fait d'un champignon qui m'a chauffé au fait, une forme de champignon, il dure en blanc. Il dure en blanc. Ou sur le parvoi, il est légèrement salissant, légèrement brunâtre. J'ai échoué à faire le barrage, légèrement. Pas trop, pas trop. On va dire qu'il y a une toile, c'est le lion de la terre, à la fin, c'est le géographie de la terre. Quand il y a une toile, c'est un peu plus clair. Quand il y a une toile, beaucoup plus c'est l'alimentation. Beaucoup plus c'est l'alimentation, il y a une certaine couleur, une différence de couleur entre un secteur et un secteur. ومن بعد عنده رسم تاع القاف الصدر والجوانب هذا يا لو سيستم بيكتورال عنده ملي كوتي يجي مارون عنده بني فاتح مارون كلير وعنده اسفل الظهر عنده اسفل الظهر يجي بالابيض هنايا اوليف بين لونت لي دو لي دو زيل عنده يجي اون بلون و ليجيرمون جوناتر يميل شويه الاسفيرال داكور من بعد عنده لو باك تاعو المنقار تاعو عنده ان باك سوليد اي دور اي ني با بروبورسيونيل دون با مال دو كا تلقى ماشي متجانس مع لو فيزيك تاعو تلقى مقنين دي فوا تلقى صغير عنده باك تاعو كبير بين قوسين سي با ان ديفو سي با ان ديفو لو ديفو لي ديفو لي كون في لو جوجمون تاع لو باروا سي كوا نعاود نولي مام نعاود نولي الغلطات اللي نستعملوهم حنا بزاف تلقى ان ماسك كي ني با هوموجين تلقى عندك شغل ديغرادي من لورونج لروج ولا من لروج لورونج هذاك سي ان ديفو ني با جوجام تلقى باغ اكزومبل لو ماسك تاعو التحنيه تاعو شابه بيان فات الي بيان تراسي وشنو الي موشتي عندها دي بوان نوار ولا دي بوان بلون حنا تما هذيك اللي عندها نقطه بيضاء تبع بالسومه هو عنده لا سي ان ديفو يسا غاريان ما يصلح لوالو فهمت الزاوش اللي يكون عنده دي بوان بلون ou la noire, ou la orange sur jaune, le, du jaune sur orange ou la rouge, c'est des défauts. Donc, c'est des oiseaux qui sont écartés, flicronco. C'est maintenant les habits chers, les femmes arabes, inshallah, les objets. Les interprètes, qui ont des paramètres, ils s'aideront, ben, chez Khiro, ils ont une sélection, ils ont des oiseaux, ils ont des oiseaux exposés, ou ils ont des oiseaux qui ont des oiseaux, ils ont des oiseaux. Parce qu'ils ont exposé un oiseaux, ils ont une belle posture, bon, à Douma, ça se travaille. L'éleveur,
les vélos chidés. À la mort, en quelques années, il a une souche terre, une propre souche terre, il a une maillère d'Oualia, il a des combines. Un mâle a un très bon masque, avec une femelle a une belle posture, un beau dessin, que ce soit un champignon ou là-bas. Il travaille avec le temps, mais alors il y a des sujets qui peuvent être bien sur ma route. Voilà, donc il y a un intérêt à faire le maquin de l'aqua sur celle de la quête, c'est le bil le wahid, l'itafad l'inqirad le coulis. لهذا الطائر يجب على المربي أن يتسلح بالعزيمة والصبر لأن الطريق طويل وشاق ماشي باش واحد ديكوراجي ولا سي با شوف صدقوني ان سيرتان مومون سيتي تري ديفيسيل ان سيرتان مومون جو بارل دي زاني 90 التسعينيات انتاج طائر المقرين كان نقدر نقول لك من المستحيلات علاش كاين بزاف عوامل هذاك الوقت ما كانش لي مويان اللي كاين دوكا ما كانوش لي مويان بالك كاين ناس اللي هنا خدين معنا في الصاله حكموا دو كاز دو كانارين حاولهم لي دو كوتي لصقوا هادي ما الناس داروها انا بيرسونالمون درتها نحكم دو كاز دو 60 نحلهم لي دو كوتي لصقهم بالسلك باش تكون عندي كاجي تاع 1 متر باسكو المقنين يتكوب لا دون اون كاج كبيره كومون il faut avoir il faut qu'il y ait de l'espace de toute façon dans la hinde donc quand on dit il faut le مربي يكون عنده يتسلح بالصبر parce que il faut être patient parce qu'il a quand un insan masbarch يقدر يسب la première niche il dira il motolo ou le mordolo point noir ou la ضم له النمل ولا القمله ولا الاخر الديكور اش خلاص يقول لك خسرت وهكذا ما تبنى نو كونتير il faut s'accrocher parce que le qui m'appelle le but il est noble le hadf nabil huwa himaya at-ta'ir min al-inqirad parce que علاش نهضروا نعاود نولوا الانقراض الكلي عباكم مش معناه عباكم مش معناه المقنين البار va disparaître de la planète c'est une catastrophe écologique c'est une grande catastrophe ولادنا ولاد ولادنا يشوفوا المقنين البار يسمعوا برد به ويشوفوا غير في التصاور هي نورمالمون حنايا اوطون كو جمعيه اوطون كو الله يبارك ناس مادام جاوا ناس لهنايا سيك راهم واعيين بالخطر اللي راه يهدد هذا الطائر هذا دونك لازم كيما نقولوا تتلاحم الجهود لازم نتعاونوا لازم بكل الوسائل نستعملوا كل الوسائل باش نتفاداو هذا الانقراض الكلي باسكو اذا كان باسكو والله غير نحكي لكم صراو عفايس هكذا دون دي فوروم بون كاين ناس هنا معنا اليوم هنايا عرفتهم في منتدى اوروبي عرفتهم دون دي فوروم كيما كاين طاهر وين عرفتو انا طاهر عرفتو في شاطوني انديجين كاين فؤاد كيف عرفتو في منتدى في عربون عرفتك في الجي كاناري عرفتوا في ألجي كاماري كاين طارق طارق الحلي وهو كيف عرفتوا في منتدى تاع الطيور عبالكم واش كانوا يشوفوا فينا الناس الاوروبيين واش كانوا يشوفوا فينا دي براكوني كاين يشوفونا حنايا دي زيكستيرميناتور تاع المغنين سي اون فيريتي حقيقه كنا نضربوا معهم شوف فاري كنا نضربوا مع الاوروبيين وحنايا حابين ننجحوا حابين كذا فهمتني On avait un but, il y avait un but, on avait un objectif. L'objectif c'était quoi? C'est ça, hein, c'est d'avoir des chardonnerets nés d'élevage, nés en captivité terna. Nés en captivité parce que c'est quelque chose. Mais je n'ai pas passé par là, Non, il faut encourager les gens qui ont réussi. il faut les aider لازم واحد يدعمهم لازم واحد باش تلقى عنده افكار عنده الاخر مي ما عندوش بالك لي سباس انا با دي سباس وين يخلوا البروديكسيون ديال مي نو il faut يفهموا الاوروبيين كيفاش بداو لي الفاج يتخافاي اون غروب ما كانوش يخدموا كل واحد وحده يتخافاي اون غروب باسكو
صح يكون عندك انت يا كوب الواحد كوب الواحد سهل انت خارج من الدار بابا تهلا ولا يما تهلا ولا خويا تهلا ليك يكون عندك 20 كوب لازم له رجال لازم واحد يوقف ماشي خدمه سهله التربيه تاعهم الماكله تاعهم الماء تاعهم المصروف تاعهم علاش قلت انايا يتسلح بالعزيمه باسكو يفوا فوار لا فولونتي Il faut avoir de la volonté. Parce que sans la volonté, on n'ira nulle part. Maintenant, on est à la place. On est à la place. Donc voilà. Comme le collège, il y a du mal à me rappeler à lui. Il faut bien l'activer. Associé de Tarbiyat al-Hassoun. Je trouve qu'il y a du mal à me rappeler. Je trouve qu'il y a associé de Tarbiyat al-Hassoun. Mais je suis à l'intérieur. C'est ce qui est le cas. C'est ce qui est le cas. Et je suis à la Parce que nous avons dit qu'on كل واحد عنده الطريقه تاعو الشخصيه كل واحد عنده طريقته كل واحد عنده طريقه دوك يقدر واحد يعارض بون يعارضني قال لا شيخ ماشي هكذا انا نعرف هكذا وهكذا وهكذا هذاك هذاك شي شغلك هذاك نتاع الطريقه تاعك والطريقه تاعي ما يتماشاوش كيف كيف نقدر انا نستعمل الطريقه تاعك ما تنجحش تستعمل الطريقه تاعي ما تنجحش بصح المربي اللي يشوف باللي عنده طريقه لحقاته Un résultat, il ne faut pas la changer. Jamais bedelha, même qu'il y a. Même si je suis européen, les charges, je ne sais pas. Non, il y a une méthode qui marche, je ne la change pas. Parce que pour confectionner une méthode qui marche, il faut des années de travail. Il faut des années de travail. Je ne sais pas si je suis là. Oui, je suis là. Je suis là. Je suis là. Il ne faut pas nier. Je ne sais pas. كاين ناس عاونوني بالنصائح بكتب عطاو لي لو برومي ليفر دو شاربوناري تاع ماسيم وناطال عطاوه لي هديه سي كيك شوز شديتو وليت نرعش بون نسيت ما جبتوش شو راهي ما ندوز نشوفها مي سي كيك شوز كنت نسمع به من بعد بون تعرف ناس تعرف ماسيم وناطال تعرف لوغون بولار تعرف كامل الطرش تعرف علمي تعرف ناس لي برهنوا في ليلفاج تاع لو شاردوناري كي تتعرف بهاد الناس عرف بلي تو بيان اونكادري باسكو لو كان لعبت هنا انا عارف كلش باسكو انا عندنا عقليه تاع الجزائري حنا نعرفو كلش يا سي فو حنا ما نعرفو والو اون فان كونت في المقنين باسكو لو كان جينا نعرفو المقنين ما تكونش جورني تكنيك تاع المقنين والله ما تكون باسكو المقنين كان يكون في لا ناتور يكون بارتو كيما كان زمان نمشيو نسمعوا المقنين نمشيو نشوفوا المقن مي دوكا سي بون يا بلو خلاص ما كاش دونك اللي يقول لك حنا نعرفوا كل شيء غلط ما نعرفوا والو انا نتعلموا رانا في مرحله كيما نقولوا دابرونتيساج انا نتعلموا نشوفوا الناس اللي تنجح نشوفوا كيفاش ننجح كيفاش كذا كذا نشوفوا نكونوا الطريقه تاعنا اللي تلحقنا وين نديروا ان بون ريزولتا Donc, on a l'associé qui est en train de faire ainsi, c'est quoi? C'est les installations, la face, quelle est la formation du couple, quelle est l'alimentation, les ingrédients, et puis l'hygiène. On a dit que c'est ça, mais tu peux dire que c'est pas quoi, tu as dit que tu as Donc, car j'ai installation. Chaque il veut a des préférences cool, mon rabbi, des préférences d'air. لكل مربي طريقته الخاصة بمربية الطيور، هناك من يفضل قفص الكناري لتزاوج المقنين، وهناك من يفضل السلكة، وكلا الحالتين مرتبطة بالوسائل والإمكانيات المتاحة للمربي. هذو اللي تشوفوهم هنايا سي تاوعي بيرسونالمون، سي ما فابريكاسيون، أنا خدمتهم بيديا، كسوا لا فوليير ولا لو بوكس ديال الباج. دونك نخدم بوكو بلوس لا فوليير. نخدم لا فولير ونخدم لو بوكس ميم لو بوكس تاع 1.10 متر سور 60 دو هوتور اي 50 دو بروفوندور بون هنايا كنت مازال ما استعملتهاش مي بين قوسين عندي دوكا هكذا دوكا عندي فما كي كوف فيها والحمد لله هذا اللي نجي تفضل لا فولير شحال فيها وشحال تقدر تحط فيها من ولي ماتيريو اللي مخدومه بهم شوف لا فولير اللي عندي انايا سي اون فولير دو 4 متر دو لون 4 مترات طول 150 عرض جاية دونز ان مونغل هنا سيت ان مونغل في لا تيراس سيت ان مونغل دونك عندها غرياج منها وعندها غرياج منها عندك هنايا كارت بانو عندك منها ان بانو يبني بلوس لا بورت من الكوتي دو فاسون وعندها لا هوتور تاعها من لاريير 2 متر 50 ومن لافون 2 متر دو هوتور هادي هي لا بروميير فوا واش درت فيها
ستة لي فمال وأربعة لي مال. ستة لي فمال وأربعة لي مال. أنا سقسيت واحد المربي ماسيمو ناطال وريت له لا فوليير، قال لي دير فيها كوبل واحد زوج ماكسيموم. يا عبدي نضحك، كيفاش هذا الشيء اللي عيطيك باش ندير دو كوبل؟ اه نو سي فو. بون دو ما تيت دو ما تيت. واش درت؟ درت ستة لي فمال وأربعة لي مال. في ستة الحمد لله داروا لي النيشي، في ستة داروا كاع لي نيشي، درت لهم دي فيديو تصاور بعثهم له ماسيمو ناطال. فاتهم لو قلت له هاي الكلافولي اللي قلت لي دير فيها دو كوبل اللي دير اي، قال لي سي با اون شونس اكزاكت، قال لي دونك نعاودوا لي حتى الطريقه، قال لي نتايا صدقت لك هدامي واحد اخر ما صدقلوش. كاين وين واحد يدير دو كوبل في فولير هكذايا توقع الحرب لداخل، توقع الحرب. مي ما يخفلوش بلي العام الاول تاعي بالك واحد 30 حبه بيض لقيتها مكسره، واحد اون طونتان دو فون، واحد 30 حبه بيض لقيتها مكسره. وعلاه؟ كاين دي مال سي دي مال دومينون لي يكسر، يحب يكسر البيض، يحب يخرب العشوش، يحب واه لي اوتوريتي باسكو المقنين سي تان وازو تيروتوريال، عنده التيريتوار. كدا حنا هاد الكا تاع مال يكسر البيض ولا واش لازم نديرو له هاد المال؟ اسكو الفو لي كارتي؟ شوف اذا كان ان مال اغريسيف اي كي ريسيديف سمعي ريسيتيف على كل فوا يكسر ويزيد يعاود يكسر الفو لي كارتي تنحى اي فو لي كارتي سي تان مال دومينون سي تان مال دومينون نون انفان سي تان مال فوندال جو ديري ان مال فوندال باسكو ان مال دومينون عنده مال دومينون عنده تروا فمال عنده تروا فمال تاعو معشش معاهم في ثلاثه الى ريبرودوي معاهم كاع يديك تروا تروا فورتي واش عنده تروا عندك دو فمال اللي كوش يكوش لهم برك وعنده اي فمال يوكلها ويوكل ولادها والاخرين ما يدورش ليهم بركات ما بركات مي الاخرى نو الاخرى تخرج من العش يروح ليها يروح يبلاصيها يوكلها يوكل ولادو يوكلهم من كيخرجوا من العش سي سا ان مال دومينون ماشي ان مال اغريسيف باسكو يفو فير ديفيرونس انتر ان مال دومينون و ان مال اغريسيف ان مال اغريسيف جينيرالمون ما تعصر من الاول ما تعصر من الاول باسكو يديك الخساره اكثر من الفايده دونك سا سي غابيان دونك فوالا عندي قلت لكم انا بيرسونالمون نخدم دي فوليات هكذا فوليات عندي لي كاج سي دي بوكس انا عامل اخير تفضل ولي بوكس لي ماتيريال اللي تستعملهم ولا فاصه تاعها اش كنت مسا سور بوزي ولا فاصه بيسون دونك انا واش خدم هنايا عندي لي بوكس هذوما سي 100% الومنيوم سي دو الومنيوم سي دان بروفيل الومنيوم 5008 5009 افيك دي بانس فاسيل ا اسامبلي اي فاسيل ا ديمونتي او كات حاب ديمونتي ام ساهل درت لي باغوا لي كوتي درت بلا بانو كومبوزيت على لي كوبون كنت قادر ندير لاريزين لاريزين ثقيله بزاف لاريزين مليحه دين لاريزين بلونش جي مي لاريزين بلونش و لي فاساد كومون دي دون سور كومون سور ميزور عند فابريكون دو كاج في خريسيا اي في لي كاج كيما حبيت انا انا قلت له دير لي باب وحده من هنا بوغ ان اكستيريور اي درت لو دو بورت في لا فاساد افيك كات كاد مونجور هادي سي سي ما كونسيبسيون انا حبيتها هكذا وكاين حاجه واحده اخرى جو سي با ما لي ماركيتوش مي نقول لكم شنو هي انا جو نخافا جامي افيك لي لي فون دو كاج اي لي سيباراسيون ما نخدمش بها لو فون دو كاج الاوروبيين سي بريمونديال ابار لو فون دو كاج سي اوبليغاتوار دارو لي لا ريمارك جي بوبليي لي فوتو دو ما سور ان اون باج قالوا لي لي فون لي فون وراهم عقدتو ما نش خاوي با لي فون انا الزوج تاعي مالتيا نو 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 مي با شوف الزوج يديفلوب لومينيتي تاع حبه من حبه وكارهه من كاره كاين ناس بزاف في المناعه كونترالي ولا الاخر الوازو يديفلوب سون لومينيتي مناعه هو يطور المناعه تاعو يطورها دوك انت الزاوج انا قلت بون عندكم بلي لي زيلفور لي كاج تاعهم لي بوكس اي نيتوايوهم اون فوا بار سي موا مره في ست شهور اون سي موا باش ينيتواي لو كرو نيتواياج تاع لو بوكس تاعو لا فوليير تاعي جو نيتواي اون فوا بار اون لا فوليير مره في العام لي بوكس هادو ما نو جو برون با لو ريسك تاع سي موا باسكو تخمج بالخف
en même temps ça use mais alors tu les t'affines la folie tu les mais si j'aime parce que c'est important d'avoir une installation qui me rend présentable j'aime c'est très important ça donne envie de rester local d'élevage choc parce que bien conscient c'est l'élevage c'est la reproduction c'est muta tamit c'est qui m'a parlé de risque subhanallah tu rentres la salle d'élevage تاعك تصيب لي فمالي وكلو تصيب لو مالي وكل تصيب له العيش والاخر c'est plein d'émotions c'est حاجه c'est voilà donc un âge nettoie une fois par 15 jours ou là un nettoyant voilà donc un âge je travaille avec les box et les cages et les voiles. La couleur c'est du blanc d'origine époque etc. Un décret de verre, c'est de l'adhésif, c'est un autre corps. Pour plusieurs, on a un sous-bassement, on a 10 cm, on a 50 cm. Un peu plus. D'accord. C'est-à-dire qu'on a le courant d'air. Justement, c'est fait pour. Parce que d'ailleurs, l'endroit où on a chauffé une vidéo de la plaza, c'est un endroit exposé les grands vents. On a compté à l'arrière, les grands vents. Mais ça n'influence pas. Quand on les zaouch, ils développent son immunité. C'est un isolant thermique. Et Arjasran, c'est un panneau sandwich. L'itbakain Algérie panel ou Akel ou la Bichosmo fait Wadla Lake. Il fait, je crois, 2500 le mètre carré. Il est un peu cher, mais ça vaut la peine. J'ai fait l'os fait sur l'éponge à Gdaé. C'est de la mousse. C'est de la mousse qui est à l'os. Ou sinon, autre point, ça aussi, il est fin. لا دوش على العام شتاء ربيع صيف خريف لا دوش على العام نحبس لا دوش اون بيريود كي يخرجوا الزواوش ملاش من البيض اوف كي قلب يخرجوا يسوطي باسكو ماش حايب يطيحوا لي داخل الماء يطيحوا داخل الماء يغرقوا داكور دونك جي بيت لا بيريود هذيك تاع وفي الصيف تنحي البابي فيلم هذا كله لا ما نخليه دائما ما تكون سخانه عباك الزوج كيكون سخانة بزاف عندك مش يدير يحبط الضرب يقعد في الضرب ما يطلعش السماء يقعد في الضرب يقعد في الضرب دوش فوالا باش تبدا باش تبدا هي انا ليديا اذا كان معول يدير فوليير انا رايي دو فاسون اوني اوبليجي دو بارلي دو سا سي امبورطون puisque nous avons le soir, nous ne pouvons pas nous faire. Le mal est fait. Le caritha est là. Il y a quelqu'un, le caritha. Il est là, mais il n'y a pas de dire. Ce n'est pas de dire. Il y a des bonnes intentions. Mais pour la bonne cause. C'est pour la bonne cause. Il y a des gens qui ont dit. Il y a des gens qui ont dit. Il y a des gens qui ont dit. C'est bon, je n'achète plus. Mais il y a des gens qui ont dit. خلاص تولي ما تشريش بيسكو تخدم لا سوش تاعك دونك جا شريت ديجان ديجان شريت ديجان
رميتهم دخليتهم ايزولي فيريفيتهم شتهم يا با دو مالادي وهكذا وهكذا حطيتهم في لافوليات خاصة جاي للسوجي هذا تاع تاع لا فورماسيون دي كوب اللي جاي ليها باسكو سي سي امبورتون باسكو واش راني نقول دوكا حنا عاود نقولو من بعد دونك انا رميتهم ديالتهم في لافوليات ايزون باسي لا ميو انصوم لحق ربيع كاع كاع في الخبيص دونك فوالا عموم الاول عام الاول عام الاول باسكو كاين اللي يقول لك خير لي فيرمال عندهم 6 سنين عام الاول اللي جاي لي هذه كانت عام الاول 6 لي فيرمال حطوا لي في 6 بداو بكري ربيع نعم بداو بكري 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 مود فيفري مارس عام الاول تاعهم قداش حطيتهم في لابريا حطيتهم اون سبتمبر باش بلاصه تحطهم في الصيف باش المام كي يجيو يديروا لا مو يديروا لا مو كي تضبطوا مع الكليما تاع فوالا يديروا لا مو كيف كيف ومن بعد سي بون ابري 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 سي سي اوتوماتيك سي ان جو دونفون دونك فوالا لي كاج انستالاسيون كاين اللي يحب يخدم بلي كاج كاين صاحبنا رياض رياض بلا رياضو عنده فولير ويخدم كانت دي بوكس دي كاج دي كاج دو 1 متر 1 متر 80 تاع تاع خونا بهلولي تاع محمد عنده دي كاج شابين ما شاء الله نستخدم ليه ما راهو راضي راهو مقتنع بالطريقه اللي يقول دونك عندنا لاليمونطاسيون يجب على المربي باش يقدم لطيوره عنده كاستيون لا تبارك الضوء هذاك 100 لا لا انا كتبتو درتو نحيت باسكو انا نخدم لوميير ناتورال هي بغيت نسقسي اسكو كشما سيا وفي شاردون لوميير لوميير ارتيفيسيال ماشي يخدموا بلاد يخدموا بلاد اسكو تقدر تدير اون شومبر اللي ما فيهاش خلاص الضوء بيان سور على بالكم بلي كاين اوروبيين يخدموا دون دي سوسول هذيك كيف نعرفها عندو ان سوسول عنده سيستم ديكليراج افيك مينوتري دابا كاين التاويل ماشي كيما زمان دوك كانوا دائما هذا تبدا تنقص لا لوميير اي في جور اي نوي شو كو لو فيت سولي كو شي سولي دونك يا با سوسي نزيد لازم نزيد لهم لي طرافيوري ولا لا نيو لا ديكي دوك كاين شوف هما كاين دي لون اركاديا كي سون تما كي سون كونسو بور لا ليلفاج دي زوار كاين صباح خاص هادشي الناس يخدم بالنيون يخدم نورمال عادي يخدم بالنيون ليد تزيد لا فيتامين دي في الماء باش الفيكساسيون تاع الكالسيوم فوالا بون هذيك من بعد تدخل في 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 النظام الغذائي ريجيم اليمونتير باسكو بور كي با دو كارونس باش ما يكونوش يبانو في الزهر واش دي مونك تاع كلك فيتامين تاع الكالسيوم تاع لا فيتامين دي ولا فوالا دونك اون في اليمونطاسيون يجب على المربي أن يقدم لطيوره بذور ذات جودة عالية ومتنوعة وخالية من شوائب والضباب وكما يجب عليه أن يأخذ بعين الاعتبار تاريخ الإنتاج وعدم تغيير البذور المفاجئ حتى يتجنب خسائر في طيوره سي تريز امبورتون سي تريز امبورتون دوكا الله يبارك وكاين بليزيور مارك كاين بليزيور برودوي كاين بليزيور جران كاين سور لو مارشي الجيريان دوكا سي كاين كاين فور مانيتوبا كاين ديلي ناتور كاين ميني لوكس كاين بليزيور مارك هو المربي دو بريفيرونس يشوف دو مارك كي سو سون يشوف دو ميلونج لي تشابو هادي نظريه شخصيه سي اون اناليز لي درتها العام اللي فات في الصيف اللي فات صار لي مشكل كنت ناخذ ماركه معينه كنت رايح فاكونس دونك اوبليجي نشري العوله كيما يقولوا ريزيرف دو غران كي راح نشري ما كاش بينوري ما كاش شتي اوبليجي نحوس على ميلونج لو بلو بروش لو ميلونج لي كنت نمد حوس تاع كاع عباك وليت نحوس باكي نشوف ونقلبو كدا واش فيها هذا واش فيها هذا واش فيها هذا واش فيها باسكو شونجي ان ريجيم اليمونتير يقدر يدير لنا مشاكل كبار سي تان ريسك الزاوج يقدر يموت كاريمون دي ديالي دي فوسمو دي بلان دو مالادي دونك دو بريفيرونس لي واش يدير يشوف زوج ماركات يتشابهوا ياخذ لا كومبوزيسيون تاعهم في زوج يشوفهم لي يتشابهوا لا اكبر حد من الغدوه يمد لهم من هذه ومن هذه يمد لهم منها في زوج يخلط منهم في زوج
من الغدوة تكون البينيري تاع وحده يصيب واحد تما ما تاعش اون بان لا بان هذه اللي تخليه يدير له مشاكل دونك فوالا هنايا جو دون لو ميلونجي ياك لو زوشي هذا هو اللي عندهم في الصوره فيه بليزيور كراد فيه نيجات فيه ليلاب فيه الشوك فيه فيه الكران دو لان فيه فوالا سي ان ميلونج فاريي que je change pas durant toute l'année. Un camel, il y a plus le même mélange. Je change pas. Le mode Benelux. Un mode mélange Benelux ou le mode Tanit Matix. Matix, alors j'ai un autre produit, il est au Canto, qui ressemble beaucoup au Benelux. Alors, c'est le Canto Matix, ma Benelux. Oh, alhamdoulilah, je n'ai pas changé. Les volières ou les bourses? Les bourses, c'est les mêmes mélanges. Le même. Pour les bourses, voilà. Voilà, donc Benelux, c'est là. Bon, sachant que Benelux, c'est Rayer, c'est le sponsor officiel. Ou Citroën, c'est pas parce qu'il est sponsor que je lui fais de la pub. C'est un produit qui est coté. C'est un très très bon produit qui est propre. Il est. Anna, je suis satisfait. Ah, le critère. Hein? Bon, le critère au détail, hein, les animaux, il devait 400 dinars le kilo. Il est 400 dinars le kilo. Mais c'est un vélo. Anna, c'est aussi le kilo qu'on a. Voilà, donc c'est un produit que j'utilise, et alhamdoulilah, je n'ai pas de problème avec lui. Et je vais utiliser un autre produit alternatif au cas où il y a une pénurie, parce que ça va être un peu plus de Benelux, utiliser Matix, et alhamdoulilah, je n'ai pas eu le temps. Donc, voilà concernant l'alimentation. Ben, du coup, c'est la formation des couples. La formation des couples, c'est le plus important, c'est la formation des couples. Si on arrive à former nos couples comme il se doit, c'est très important. تعود هذه المرحلة أهم مرحلة في تزاوج وإنتاج الحسن بكونها نقطة الانطلاق سي لا كارت دو ديبار. دونك إذا كان الزوجين لا يتفاهمان فمن المستحيل الإنتاج، علما أن في غالب الأحيان الأنثى هي من تختار الذكر. دون بليزيور في غالب الأحيان، جو دي بيان، في غالب الأحيان سي لا فيمال كي شوازي. سي لا فيمال كي شوازي. في غالب الأحيان سي لا فيمال كي شوازي لو مال. داكور؟ أنا شخصيا الله العديد من الذكور والإناث في قفص كبير. Qui m'a coûté comme dans une volière, je mets plusieurs oiseaux, ou là dans des grandes cages, à 1m20. La petite mienne de corps, il a fait comme ce qu'il y avait, ou là, il y a une mouille de corps où il y a des barbiers au mal. Après, c'est l'œil de l'éleveur, c'est l'observation. Parce que l'élevage, il se base beaucoup sur l'observation, ou là, là. Les mettre comme là, les mettre là, tu vois, les tendances à homme, هذا المال يضرب على الفمل هذه هذا الفمل يضرب منها لا تعسهم دونك ميول الذكور والاناث بعضهم البعض هناك ذكور تتبع الاناث طول الوقت وحتى في الليل ينام الذكر بالجانب الكل جينيرالمون تسيب لو مال تقعد قدام الفمل يتبعها وين تروح يتبعها من فشوه لفشوه يتبعها يشوف مال جا قدامها يضرب يسوفون لا بيكي le bac ils sont appliqués عرض بلي سي تان كوبل نقدروا نستناو منه داكور ونلاحظ ايضا ذكور واناث تتشاجر طول الوقت من الاحسن عدم المغامره بالطيور الكثيره الشجار دو بريفيرونس واحد ما يريسكيش بالزواوش اللي يكون الريش طاير باسكو سي اون بارت دو طون باسكو باش يتوالفو سا بخون بوكو دو طون اي الوقت هو يجوز دونك حنا مادا بينا اون فو افونسي اون فو روبرودوير دونك حنا نشوفو لي كوبل لي بلو اللي تفهموا مليح نبداو نخدموا بهم. كاين اللي يتيليزيو طريقه اللي عيطوها التشويق. فوالا هذه يستعملوها بوكو بليس اللي عندهم ما عندوش بزاف ليكو. بصح كي تبدا تكبر في ليلفاج ديالك هنا يوقع لك بروبليم. اما الواحد
يعشقوا فيه بلوزيور فومال بلوزيور فومال الوغ انا يطيح له بروبليم تاع تاع لا فورماسيون ديكو هذا سي تاني كونفينيونت ما هذاك تاع هذا العفسه تاع التشويق سي كلكو با سي امبوزي اون امبوز عباكم سي فعلا سي فعلا باسكو انت واش دير تحكم مقلين يغني شونتور شونبيتي تبغى تحط الله فومال عباك il voit il y a une influence il y a une séduction مخلوقات يوم كيما نقولوا يعشقوا يحبوا سي ils ont des sentiments envers le mâle envers la femelle il y a un sentiment entre les couples c'est كاين ناس بالك حاضرين هنايا وين عنده ان كوب وين مات لا فيميل لا مال مازالش قلنا صراو هاد الامور صراو سي با دي كونت دو في ماهوش حكايات يحكوا سويسيد بي وي بي بي يا فور بوكو دو شوز بي يا فور بوكو دو شوز دونك هاد est-ce que qui dit la formation تاعك على البكري par exemple كيما يديروا لا ماجوريتي في ديسمبر نيفيتيو هذا البروبليم هذا هي لا فورماسيون تو سام قبل من ديسمبر فوالا هذا واش بيت لا فورماسيون جينيرالمون elle se fait en période de mu juvénile كيما كيكون في سقاط سقاط الاول تاع لو جون سي بلو شوف انا نحكي لكم انا تما لا ميثود لا بلو سامبل لا بلو فاسيل شنو هي واش انا دوك رانا مود جويي يا خويا الله غالب في السوق كاين مقال وانا ما عنديش مقال واني حاب البرودوي نروح نشري دي مالي دي فمال يا خويا انايا لو بي تاعي باين الحمد لله باين سي بور برودوي سي با جو نسو با براكوني او كونترير سي بور بروموفوار لا ريبرودكسيون دو شاردوني اون كابتيفيتي دونك جو فيه اكيزيسيون تاع دي زوازو سوفاج جو في qui m'a polo sauver home tout ce qu'on veut des home un confort et je fais avec bien la famille et puis ça va et je suis عندي انايا نعطي له كاع كاع واش لازم خيم لي عيش عندهم un revendeur يحط dans un local un garage ولا باش نهار كامل في الظلمه c'est vrai ou pas يعطي له الدواء je ne sais pas واش مدوا يمدلو et son sien il me touche يعطي له n'importe quoi il mange من الفيونس تاعو ياكل من البارتي تاعو ياكل مسابا تشري مقلي مسابا مسابا ديرو في كاجي يحكم الميرونج مسابا هذيك بالخماش تاعها يرميه لك في الزاويه صح ولا لا ايه دونك انايا كي نحكم لو كوبل هذا نشريه راك سلكتو هاني سلكتو سي تان باريناج كيما نقولو كيما باني خرجتو من الاخر ولي سابا هذاك فيها بوكو Bien sûr, parce que je suis un oiseau qui est chassé au Maroc, c'est mon lien. Il est chassé au Maroc. Dans quelles conditions il a été chassé? Mais le menace d'orof, t'es sec, t'es où? Qui veut se trier? Regarde, il traite dans des cages ou la serpette. D'accord, le Maroc. Il bite au Maroc. Ça dépend de Harioumi. Les conditions de qui peut se hâter. بعد فاش تايديرهم شوفاج ومن بعد ينحيهم الشوفاج يديرو في الطوموبيل تينودي يشعل الشوفاج تاع الطوموبيل يا اخي هكذا ومن بعد يدير من الحدود حتى الحدود تاع من المروك جو سي با دو حتى الحدود تاع الجزائر ومن بعد دون كيل كونديسيون الى ايتي ترانسبورتي ومن بعد من الحدود حتى الالجي باغ اكزوم اون سي با دون كيل كونديسيون الى ايتي ترانسبورتي الزوج هذاك اللي بلان دو مالادي اللي ستريسي اللي بوري سي بون Donc là, si on arrive à sauver ce qu'on peut sauver, et le reproduire, on a fait quelque chose de bien. Allez, s'il vous plaît. Je vois un marché très intense. Mais donc, les jeunes, ils étaient déjà, qu'ils l'ont hiver. Qu'ils jouent donc les sites où ils vendent. Ok, mais charla. Donc la différence entre les prix, c'est vraiment maintenant. Est-ce que les chelous sauvages, chers, ou les chelous les sites de cage, on va gagner 2 cents. Bon, là, beaucoup qui est à l'aua, ok, mais le aua. Donc, oui. C'est un très très bon point que tu as soulevé. Il a 15, M. Makani, Mesepa, Pstimiatelf. D'accord Pstimiatelf, Mesepa. Au tel l'élevage reproduit en captivité, bagué 2-5 millions, M. Makani, 1 million de chèvres. Vous avez peut-être une demi, hein Oui, M. Makani, M. Makani, tu as l'élevage chèvre. Si on arrive à procurer des couples, mais en cage, c'est mieux. Adi, mais je vais aller sur le sol. Je vais aller sur le sol. Ben oui. Ben oui.
اذا كان دوك مي لو بروبليم انا شوف يا جماعه عندك اسمح لي برك عماد حكيم الجمعيه هذا العام شحال جابت لي باك دو 5 لي باك دو 5 شحال جابوا لي باك دو 5 واحد 10000 غير دو 5 واحد 10000 باك على بالك واش معناها 10000 باك نعطيكم معلومه بين قوسين الجزائري هذا العام الا امبورتي le nombre le plus important au monde dans les bacs. Amlou ou Lariho, 35000 bacs. 37000 bacs. Aucun club, aucune association au monde m'a commandé à l'aide des bacs. Ou à l'aide, on est les premiers qui ont reçu les bacs de l'homme dans le monde. Dans le monde. Le 9 octobre. Tu vas y aller là, j'ai eu les bacs de l'homme dans les clubs, les Français, les Français. يا خويا ils vont pas régler كل واحد يا خويا c'est quoi donner un couple hein quelqu'un qui reproduit une trentaine d'oiseaux ou une quarantaine d'oiseaux c'est quoi donner un couple عندك اجر دوك نحكي مع ان الفور ما عندوش لي moyens il n'a pas les moyens il n'a pas les moyens باش يحب الزوج وعنده الاسباس اروح خويا هاك كوبل هاك كوبل نعطي لك La chose qui est plus importante, une souche qui est née en cash. C'est 50% de l'égide pour les blancs. C'est très important. Hadith, je ne sais pas si tu as dit que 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 tu as dit C'est très important. Je confirme, moi je parle à Khoya Imad. Les gens sont. Je confirme avec quoi ? En tout cas, on est en troisième génération. J'ai reproduit avec des femelles 2017. Les femelles, les adouandes de l'année faite, elles ont reproduit mieux que les canons dit l'ouli. Nous avons dit que nous avons dit que nous avons dit هي يقول لك مقلينا عندها 4 سنين في الكاجا 5 سنين في الكاجا 7 سنين في الكاجا كل ما تكون صغيرة خير صدقوني كل ما تكون صغيرة on a plus de chance on a plus de chance la preuve حيلك عندي فمالة 2017 هي بالبيض دوك actuellement elle est بالبيض 2017 elle est née en 2017 elle est née en 2017 ما غلقتش عام ما غلقتش عام ما لاقو برودوي عندي دي فمال كي اون ريبرودوي ولادهم مكبروا راهم فلا مو تاع 2017 عندي دي فمال 2016 كي اون ريبرودوي ويا ريها دونك جو بريفير كيما قال لك كونت اون كونت اون بو افوار كي نقدروا نجيبوا ان كوب كي ني اون كابتيفيتي اون ا بلوس دو شانس دو لي ريبرودوي اون ا بوكو بلوس دو شانس تفضل بغيت نسقسيك بور لا برودكسيون نقولوا حنايا حنا اللي حد يدير ونقولوا حنا يلاه بروديكسيون يزادوا عند الحب يطلقوا مون بلان ناتور اسكو يبو سير فيفر في لا ناتور وي كاين دي كونديسيون يا دي كونديسيون يا دي كونديسيون بون سي ان بروجي جي ان بروجي ا فير ان جيست اون فير لا ناتور سي انا ما نبيعش زور انا كاسكو جو انا ما نبيعش انا زور شي نطلقو ما لو كاتير اي فودري فير سا انا زور شي ما نبيعهمش انا زور شي نطلقو وين نطلقو ما واحد ما نوريه كاين حاجة عبالك عبالكم نعطيكم معلومة برك الزوج اللي يعيش في الفوليا مع اللي يعيش في كاجا صغيرة ماشي كيف كيف مش نتفاهم ماشي كيف كيف نحكي لكم صارت لنا العام اللي فات حاجة هنايا في هذا السياج كي درنا التكريم تاع الأعضاء اللي نجحوا في إنتاج المقنين في الأقفاص أنا كي نحيد الزواج من الفوليا ماتوا لي ثلاثة عندكم شغل الزوش il est à l'état sauvage il a stressé c'est vrai parce que il y a plusieurs facteurs qui si dit نحكمهم كان سخانه
تحولوا داخل فوليير مع السخانه والستريس ما تولي ثلاثه رياض ما تولوا ليطانه ليطانه سبعه كيف كيف بالستريس والسخانه مي زاوج لي تبريبا باش باش تطلق الزاوج تبريباريه تطلقوا في لا ناتور il faut le mettre dans une cage le plus la plus grande possible باش يعاود يولي على ليطا سوفاج في كاجه صغيره تطلقوا ما يروحش بعيد ديروا في فوليير يقلب وسيد ولف له الماكله اللي حسبها برا وسيد ولف له ياكل اللي جاي اللي جاي للماكله هذيك اللي جاي لا لا عليه ماشي بيقول لك عليه ماشي تولف له واش واش راح يصير برا اللي جاي شو سمو با توجي انا برا اللي جاي باسكو كاين ان سوجي تري امبورطون بالزاوج في الكاجا باش نفهموا ما ياكلش البراقه والماء وحده Il faut diversifier le régime alimentaire. Il faut diversifier. Allah ybarak, كل دورة تبتي في الحرايق, le laitron, plein de plantes. Il y a plein de zones où il y a ma. Hello, vous êtes qui nous donne le alam? Qu'est-ce que tu as le goût? Pour les gens, nas les habits ne trouvent. كيزاوش نتا تعطي له قاعد لي غاميني سوفاج يديروا لي غاميني سوفاج يل فا با سو ديبيزي نهار يلحق لا ناتور يسيب واش بغا تعطي له في لاكاج والله ناشي ثاني لازم تكون مع الصباح باش ياخذ لي روبار ديالي ماشي تبقى عطشان وما على بالوش من اللي يشرب لي شي بوتي ديال كومبلي عطشان ايزون دي روبار اباكم كاين بزاف الناس ما نجحوش في الانتاج على جيل لي روبار تقول لي كيفاش حنا لالجيريان دون سا ناتور يحكم الزوج في كاجا ويخرجوا برا يسمى داكور الزوج اللي يخرج بزاف ما يبرودويش نو برودوي با اللي بيرتوربي او اللي مشى في طوموبيل غدوا شاف كار غدوا شاف طوموبيل غدوا شاف حيط نو il n'arrive pas à substituer mais alors chez les repères d'ial هما عندهم دي روبير ils ont des repères الامان ils ont des repères مع الوقت ils sont rassurés d'accord مي كون اون شونج علاش يقول لك فما لا كي تكون بركه في العش ما تمسهاش علاه تقدر تنكر العش ما من قبل في لا بريباراسيون ديجا ما تمسهاش كاين دي كا تري سبيسيال دي كا تري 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 رار وين تلقى فما لا تبدلها كيما تحب ولا خاطر سي دي كا ما نقيسوش عليهم سي كيما نقولوا سي دي كات حالات فوالا خاصه كيما يكون عندنا دي فيو مال نقدروا نديرهم افيك دي جون في Bien sûr. Les mâles. Oui. Est-ce que le couple ou des hommes? Là, là, jamais couple. Jamais couple. J'ai dit, homme, quand on a des fédats, décidé de mettre l'élevage, هي سي شوف سي لا فورماسيون دو كوبل اذا كان لو كوبل تما اذا كان لو كوبل قابلوا بيناتهم يا با دو بروبليم pour animer le débat هذايا هو il est conseillé تكون في مال خدمه في مال تكون خدمه ديجا avec un jeune mal de l'année à l'apprentissage, oui. C'est pour donner l'apprentissage. Ou le contraire. Une jeune femelle avec un vieux mâle. Mais je te mets de l'apprentissage. Où je habite pour aller, mais pas le débat, ma gueule. Où je habite, ma gueule, je m'a dit, allez, je vais vous donner les lâchés. Les lâchés, tu as le mâle. Les lâchés, je m'a dit, le mâle, mais tu as une région aride. ما كان وين يحط المقلين ما كان وين يشرب سي تري امبورطون ماجي سي دي زينياتيف يعطيهم الصحه الناس اللي تطلق المقلين صافي بليز بيان سور مي اتونسيون المقلين ما يطلقش نيمبورط لازم يسوس دو لازم يسوس دو ما تلقوش في صحراء مثلا ضربوا سخانه تاع 48 دوغري ما كانش وين يدرق دونك ما بلي لاشي لازم بنادم كي يطلق تكونوا لي سوس دو يرد البال يحط البال سورتو الماء لازم يكون الماء سورتو ولا كانوا دي جون لي زايدين في الكاجا
عباك بلي دي جون ما عندهمش دي روتار عندهم لو روتار تاعو في لاكاج دونك فري لاشي il faut faire attention. انا شفنا par exemple لي سونتر هادو لي pour la protection de la nature avant de faire la lâcher يقبضوا هادوك الطيور ولا يديروهم en plein forêt imagine يولفوا لي كري يولفوا لو سيستيم تاع لاكول كريما ومن بعد باش يديروا لي لاش باسكو تلقوا ماركش ماركش حد يدير بيهم زيه راه يموت نص تاع المقالب ولا ما تصيدوش يموت دونك نكملوا هنايا بون انا نقول كاين حاجه كاين بالك ناس ما تشاطرونيش كاين ناس ما تشاطرونيش نقولوا من حقهم وانا من حقي ندافع على الفكره تاعي كتبت هنايا من المستحسن ادخال الذكر على الانثى وليس العكس انا دون ميثود نحط لي فمال elle s'installe c'est bon après je mets les mâles ما نجيبش ما نحبش المال ونحط له نخلي لا لا فمال حل تغيير ريش يساعد على اجتناب الكثير من المشاكل سي سا لا سويت انا واش قلت قلت بلي انايا هاد الزواج نحطهم كيف كيف قبل ما يدخلوا في لامو في لا بيريود تاع لامو يجوزوها كيف كيف يسون طونفون داكور يسون طونفون ام لاتين بلا مي تاعهم باسكو الزواج في لامو il est plus ou moins plus calme qu'un oiseau qui a fini sa mue. Un oiseau qui est en mue, mais bouge bzaf, ou il naqi, ou kda, ou yakol. C'est vrai, الزواج qui est en mue, il est affaibli chouïa par rapport à un oiseau qui a fini sa mue. Donc, nous avons comme la mue, et j'ai oiseau la mue kif kif. Et après, il y a une autre chose qui est très importante, c'est que c'est un peu plus important. Il y a une autre chose qui est très importante, mais ils se reproduisent quand même. Et tu as dit qu'il y a un احتمال que ça va être un bête, ou on va dire qu'on fait le bête, خارج العش. وهذا راجع طبعا للشجار وحتى يصل الامر الى طفل الذكر للصغار. باسكو صرا وين اون انفوز ما عندناش كاين ما عندوش عنده هذاك المال وعنده هذيك الوظيفه المال ها هو الحرب بيناتهم مي كومام باسكو يا لوغلوج بيولوجيك يا الغريزة و بلوزيو فاكتور كي لي لاس ساكوبلي كومام اي ساكوبل اي ريبرودويز مي يا دي كونسيكونس كي سون فاتال يا وين لو مال يقتل الصغار يا وين يكسر البيض يا يصراو مشاكل دونك يا توجور دي بروبليم كي في لي كوب لي ما يتفهموش هي ليديال سي دو شوازير دي كوب كي سون بلوز او موان كالم لي يتفهمو بيناتهم داكور كي يتفهمو بيناتهم سا فا نو فاسيليتي لا باس انا نتفضل جوست بار لا فورماسيون تاع لي كوب اسكو كاين بزاف كيقول لك لازم الكوب يكون مبريز ديريسي المال ديريسي الفمال باش توالف لا بريزونس تاع لي دو بون انا جو دريس با لي زوف انا ما ندريسش زعما لي تاع سوفاج اه وي انا شوف سوا شي سي سون سي دي سوفاج دي فري سوفاج زوجتي هنايا لو كان نطلقو دوكا ما يشوف مورا زلولا في هاي قلع انا هرب لي الفرخ تاع 23 جور شكوا ضرت معاه 3 ايام باش نحكمو ما غاديش نحكم قلت له ربي يسهل عليك زكاة النفس تربح إلي سوفاج قلت لكم باسكو انايا مون بوت سي با بور فير ان كوميرس ربي يسهل يحب يدير تجاره يا خويا التجاره ربي يحل التجاره ربي يسهل ما انا من بكري نكره التجاره تاع الزرق يا خويا اسمعوا لي قولي احتراماتي للناس تاع والله نو سي فا جو سوي كوم سا لا غالب انا سي با جو بو با انفونتي ان شوز لي ما فيهاش يا خويا التجاره حلال ربي سهل انا ما نديرش انا زوجي باذن الله نطلقوا ان شاء الله دونك فوالا هذه فورماسيون ديكو تفضل ولا الثانية هذيك تفضل داني كان تاع لي زوزو كيما كيف البيض وضع الانثى البيض خارج هنا قلت دونك يفو شوازير يفو ان كوب بلو كالم هنا بصح هما اللي سو سون فورمي هكذا كيما باغ اكزومبل لا فوليير تاعك ولا لا يعني عندي فوليير هو اون بون سو سون فادي اوتو شوازي ومن بعد جابوا البيض ومن بعد قتلها نو جي شعري ديكا هناك حالات خاصة لي طيور كثير تشيجر تشارج الكثير بصح تنتج وي
تلقى ان مال كيما قال السي قبيله سي مال دومينون مي انا قلت لك سي مال اغريسيف سي مال اغريسيف صرات لي انا وين انا مباقي هو ينحي مباقي هو ينحي غير تما واش شفت عيني هذو كان واحد حكى لي بالك نكذبو وين لا فيما توكل هو يقلب في لي باك عباد سون دون انتيليجونس انكرويابل ils sont d'une intelligence incroyable. Voilà, je me dis, on est paradraw, ou tumbuih, ou comme Rodini. Voilà, tout ça pour les rassurer. Tout ça pour les rassurer. Mais pour le plus grand nombre, j'ai bien dit que il y a des cas où il y a beaucoup de disputes, mais ils se reproduisent parce que la femelle, quand elle a envie de poser pour se faire coucher, elle le fait. Elle le fait, mais dans une volière, on a une table à une chute. Un couple à un grand pas, un mal, c'est un autre mal grand pas. Toujours, كي حتمنا عليهم باش يعيشوا كاع في بالك بيريمتر هذا ولا سنورمال صرا دي بروبليم هذا بيان سور بيان سور بعد باردون من بعد ما لا سوليسيون لي كاع كيما عندنا وين رايحين لا سوليسيون انا قلت ليديال سي دو شوازير دي كوبل كي سون لو كاتي عندي تاع فابوري تاع كاتي اه كاتمان تاع عندي خدمه برك دونك في ديال لو كاتي عندي فابوري كيما تاع كات مات دو مات عندي كات كوب تاع بون لي وصلني في الاخر دونك ديت بيض برمي وواحد اخر كوب واحد اخر كيما قلنا زادو صباح شتو زادو خدمه في ميزتي تكون قتلو لا بريمير راني تاعهم لا بريمير لا بريمير واش ديرو ما سي سا لو شتو انا لا بريمير راني قلت لكم قبيله واش خاصني واش خاصني ديريا واش خاصني لي زوتر ما لي ديرو باسكو انا كنت لا بريمير راني لا بريمير راني اون لي سوفون كونفرونتي ا سوجور دو بروبليم لا بريمير راني اون لي سوفون كونفرونتي ا سوجور دو بروبليم علاش باسكو انا اون ا دي كو المقنين هذايا زاوش اللي عنده البيريمتر تاعو وكل واحد من جبنا الى سون بيريمتر داكور كي يشوف زاوش قلنا البيريمتر تاعو يا اخي ضربو فهمتوني انا لقيت وين لقيت فما لا ما تبنيش العش الاخ ابو جاتني خلت فما لا حدوك كامل العش راح تبنت حطت البيض فيها وبلا مزيده وتحاوزها انا سكواتي انا سكواتي لوني تاع فما لا حدوك والاخرى راح تشوف فيها واحد اخرى كاينه وحده كاينه زنده بوليه عندي الله يجيب لي عشوش خلاتهم كامل راح تبنى تعيش هي وحدها وحدها نشقت نشقت هذه دارت تعيش في السجرة هذه دير له هذه بصبع يطيح مي عجبها هذا عجبها هذا سي لا بريفيرونس سي لا شوازي باسكو لا سونتي كو فوالا لا سونتي كو هذاك هو سي جا بون لا تي بان دي فوت ضرب 3 كان جو يتحوس على خاطر شفت انا اون فيديو واش درات لا سونتي درت نو باسكو اتونسيون باسكو يا ابري ابري اسمح لي محمد Parce qu'après, il y a le comportement de l'éleveur envers ses oiseaux. Il y a un certain comportement qu'on doit... l'oiseau s'habitue. S'habitue à des personnes. Et ça, je vais vous montrer une vidéo. Après, je vais vous montrer une vidéo. Et je vais vous montrer une vidéo. C'est une zaouche à moelleux. Quand il y a des extra-légios de la chambre d'élevage, ils sont perturbés. Par exemple... La solution, je l'ai dit au début, il faut être patient. Non, je veux dire la patience parce qu'on est confronté à ce genre de problème où le mal est salvé et il y a le cannibalisme. Il faut les laisser. Il y a pire que ça, il y a le cannibalisme. Oui. Le mâle ou la femelle, t'es clou, là, t'es clou. C'est le cannibalisme. T'es clou. T'es clou. Je suis là. Je suis là.
شوف خونا شوف البروبليم هذا تاع سي لا بروميير اني تاع شوف لا بروميير اني على بال كي تكون كي يكون هكذا اون جروب المقنين يا نارا كيما يقولوا ينايراشي تصطاد بارفو كان دي مال يكونوا دومينو دونك لا بروميير اني رامي شي ويتحكموا باسكو ما تنساش بلي سي لا تروازيام جينيراسيون دونك سي ليفي دو بوند هذا il est formé خلاص كل واحد حاكم السيكتور تاعو سي تريز امبورطون كاين حاجه واحده اخرى ميم انسان كيحط العجوج كيحط كونتي في لو بلاصمون دي ني تاعو دو بريفيرونس يكونوا كاع لا ميم موتور باسكو الا كان واحد عالي جينيرال مولي فيرمان يخيروا العالي لي بوار هادي سي امبورطون لا بروميير اني صرا دي بروبليم من بعد بلا دوزيام اني كيعاود يتصاب ما تبدلش بالكليما هذا ما كان تما هادو لي ديمارك بهم تما ديهم العام الجاي ولا شوش تاني في لاوتور دي لي سي تري امبورطون لا كيسيون اسمح لي لا كيسيون باغ اكزومبل كيما راهو لي وان بريسك ايدونتيك نتاعك اسكو باسكو انا بيت نخمم قلت جو بريفير بالك لي سيباري اون كات ندير دي بوكس واحد بالكوب هي شوف كات في المال كات مال وي نقص لي مال هي فوالا كات في المال دو مال Au moins, chacun aura deux femelles, il y a deux mâles. Chauf, t'as 4 mâles, 4 femelles. 4 mâles, 4 mâles. Zid les femelles. Zid deux femelles. Zid deux femelles, on fait les 4 mâles. Zid deux femelles. Donc, pour la suite. Alors, concernant la formation des couples, il y a une photo de la volière et une photo de la Bon. Je me suis permis d'être un couple qui n'est pas bagué pour montrer aux gens qu'on peut reproduire. Bon, la femelle qui a des bagues, mais le mâle là n'est pas bagué. Je fais la repro en cage, en boxe et en volière. Anaya, c'est les jeunes, les ermitons, les kif-kif, pour les préparer à Hamlin. Anaya, c'est les jeunes en plein mur, la première mue du pays. Ils ne sont pas bagués, alors voilà. Il y a l'eau, la route favolière, elle est ensoleillée, quand tu bouges la volière. Il y a le film Halaya, il y a un film Halaya, Al Colander. J'ai les sirènes de Jetlubab, parce qu'il dit d'être le chauffon, parce que le canal de Jetlubab, qui dit d'être un bel joueur en gros, donc je respire la mort de la vie. Donc ma méthode, là je vous confirme ma méthode de formation de couple, en volière et en cage. Bon, la reproduction. بداية الإنتاج مقيدة بالطريقة المنتهجة من طرف المربي وخاصة السير الحسن لمرحلة غيار الريش. Je confirme, je précise et je rappelle que tout est lié, كلش مرتبط مع une période qui va s'appeler la période de mue. D'accord. C'est la clé de la réussite. S'ils passent la mue ensemble. S'ils passent la mue ensemble, ou s'ils font la mue, parce que la mue, la première mue, elle est difficile. La mue, l'oulania, elle est difficile. Bon, s'ils arrivent à passer la mue convenablement, on peut espérer là. Donc, on a quelques thèmes qui ont été mis en place, mais on a des choses qui ont été faites dans le intérêt. Ou on a des choses qui ont été faites dans le domaine. Mina, trier le cas, changement de cage. Comme vous pouvez là, de préférence, deux marques différentes, parce que quelqu'un a une rupture, il y a des gens qui ont de l'élevage intérieur, dans des chambres, dans un local d'élevage, qui ont de la lumière, qui ont de la lumière, ne va pas reproduire. Donc c'est très important de surveiller la lumière, l'alimentation et l'emplacement des cages et les volières. La température est la nature. Donc où est-ce qu'il y a une barre et qu'il y a une dame. Non, il y a une température ambiante. Pour un élevage intérieur, il faut qu'il y ait une température ambiante. Ambiante. C'est très important.
qui est la lumière, on parle de la température aussi, ça marche avec. Quand on a dit la production, il faut minimum 12 heures de lumière. Tant que ça, pour espérer reproduire. On espère de reproduire. La température ambiante, c'est quoi? C'est 25 degrés, 22 degrés, 23 degrés. D'accord, mais quand ça n'a pas de. Parce qu'il y a quand même l'idée de climatiseur. Climatiseur, c'est très mauvais. Sauf des cas exceptionnels, où ils ont des moyens, vous faites des climatiseurs, vous faites la température. Il y a encore une télé là. On peut télécommander le climatiseur. Il y a une température ambiante. Quel est le système de la lumière artificielle? يستعملوا تاني الشوفاج باش يلحقوه هذيك سي لا هذيك سبحان هذه كاين اللي حاب يدي ماري لا سيزون قبل الوقت يدي ماريها قبل الوقت تاعها مثلا انت حبيت كوب لي غان تاعك في فاريون في المواد نوفمبر تكوب لي في المواد نوفمبر يكون عندك لي جون تقدر بصح واش دير لازم له هو التومبيراتور تاع لا لوميير تسمى توغمونتيها بلا لوميير دو جور في الدار تشغل دي لامب دي ميير تكوبي وتشعل مي بعد هذه وبعد تروح مع مطر اونبروناج وما جوستومون بصح هو ليكسبيريونس ديال الباش تاعو هو يربي علي تاع ناتور يربيه برا باش لي راش تاعو ناتور يعني تشرق عليه الشمس تغلب عليه الشمس ميم لا شوف الاخ ميم لا كاين اللي يقدر خاطش علاش المونسيبال ميم برينسيب كنا نربو حنا نحكوا على البابا هنا وكنا نروحوا نحكوا على اسباس واحده اخرى شاردوني ماجور تتبدل الحكايه شاردوني ماجور لازم باش تولفوا برا هكذا ودي له لا برودكسيون برا صعيب ماشي انا ميم لا شومبر ديال الفاج تاعي عندها اكلاراج ناتورال ميم لا شومبر ديال الفاج لا شومبر ديال الفاج انتيريور تاعي فيه الشمس فيه الكوروندير فيه كل دونك سي شغل جو با مون دو امبورطونس باسكو سي براتيكومون لا ميم تمبيراتور تاع برا وتاع الداخل انا ما تعيش تبع جوست بار على لي بوزيسيون باغ اكزومبل لي جون ما عندهمش بزاف لي سبونس ويحطوا لي كال دي كال دي بوكس دي باج يحطوهم في لي بالكون ولا وي Par rapport à l'exposition du soleil, il n'y a pas un risque. Il y a l'idéal pour la reproduction, il faut éviter, comment dire, l'exposition directe. L'exposition directe du soleil. Les rayons et les soleils. De préférence, il faut éviter. Bon, parce que maintenant, on aurait compris comment je fais la chute à l'air. Ils ont une protection. Bon, même la chute à l'air, on dit, en sorte. Même par là, tu vas montrer sous Shims. D'ailleurs, en couleur blanche pour refléter les rayons de soleil. En même temps, tu n'as pas de problème avec. Ils sont à l'abri du soleil. Ils sont à l'abri du soleil et du courant d'air. D'accord. Parce que même une femelle qui te couvait, parce que c'est pas la même chose en captivité ou le fond de la nature. C'est pas la même chose. En captivité, il manque beaucoup de choses par rapport à la nature. Il se bizarre, ouais. Donc, tu imagines la femelle, le riche ou le riche, il doit faire riche sans pitié. On ne peut pas espérer grand chose. Donc, voilà. Moi, je me disais, j'ai dit, Hassan, il est très bien, on s'en charge en février, il a réuni en juillet. Avec l'équipe qui compte comme chaque fois, c'est mon expérience. C'est mon expérience personnelle. Donc, ça peut marcher chez quelques-uns, et sachant que, il m'a dit, il y a une NES, استعملوا الطريقة اللي عطيتها لهم أنا ونجحوا بها والطريقة هذيك مدوها لواحد اخرين ونجحوا بها هذه جربتها مع دي زيلفر ديبيتون اللي راهم الله يبارك ما شاء الله ام كل عام يخرجوا والله في نعمة ما شاء الله دونك وزين تروح تقريبا من وسط شهر فيفري الى هذه سي لا بيريود ايديال بعد نهاية جويا بعدها مباشرة جوست افري سي يدخلوا اون مو كل زوج يستطيع ان ينتج ثلاثة بوطون متتالية 3 كوفي كونسيكوتيف شاك كوب يقدر يدير 3 بورتي شاك بورتي ال بو كونتينيير 2 تقدر تدير حبة بيض وحدة سا ديبون باسكو يا فومال كي ني با بيان بريباري بور افوار بلوس دو تعطيك ان اوف سوا بيان بريباري سوا عجوزة سوا كبيرة سوا كبيرة بزاف بالعمر تاني تمد لك حبات من الزيت مال بريباراسيون افورس بون يا لا بريباراسيون يا لاج اوسي افورس لا فيمال تكبر افورس ينقص الانتاج تاعها باسكو كاين دي سيانتيفيك ايزون ميم دوني لو نومبر دو باك لعبوا
في حياة الزاوج لا فومال في المغرب شحال حبة بيض تقدر تحط في حياتها كامل هضروا اونتر 85 و 90 حبة 90 اونتر 85 و 90 في لو سيكل دو في تاعها بون مش عين دقيق سي با اون شانس اكزاكت باسكو عند لي زونيتولوج يقول لك لا ديوري دو في تاع المغرب في لا ناتور سي اونتر 6 ان 7 ans. Mais en captivité, pour être Waterman, on a 26 ans. Waterman. Donc, pour le jour de la dernière, tout le monde est très bien. Ralibel me touche à une ouza bien à Hacha et de boulot de faire à Chino. C'est ma, quand il y a une très haut, parce qu'il a fait ça, je faisais le serré à l'école, ou la femelle trouve de venir à Chouard d'accord. C'est normal, Adi. تقدر مام توكلو راه يتبني تحضن وتتوكل والمالي وكل يا با البروب دونك هادو ما سي كلكو وازيون تاع تفضل هاي باك شيخ فخم انا صحيت كوموندي في لي ديالها ما تكون موجوده تما الى هي لي هي كوموندي كوموندي تما في البلد اللي كاين فيك الشهر اه غادي نقول بالك في مني في فندق ديال لك كارت بريزنت ديال Non. تطور تاع هذاك العنقود العنقود كاين وين واحد حط واحد بابيت تراتكو ما عندهاش لاكوب نوف دو كانسيون انا ديك السيرو تاعي يا تفضل موجات ابي من جيت حتى الساعه 5 لازمو نقول لي رمضان باسكو ما كنتش موجد و سيتي ما بريمير اكسبيرينس تاعي ديتي من جيت لي حبه بعد اللي قلت لها كناريه ناريها و ديتي تي كونديا شنو هي ما كاينش تهضرني عليهم ديك في الليله هذه قبل البانيه كيخدموا عليها نهار صبت نهار في الليل ما كنتش تخدم انا فرصتها شويه شغل زيت نحطها بالسيف باش تخدمني في المبلغ وتخلعت شويه غير من ذاك حبست لي لاكونت دونك على بها شفتي هذيك اسكو هي اللي حبستها تما عندها تنجم دونك هنا ولا لا باسكو لي ستريسي فوالا باسكو لي ستريسي انا ما فهمتش لا كيستيون في الاول المراه حامل الستريس يقدر يدير لها بزاف مشاكل تقدر طيح دير انفوسكوش تقدر دير بزاف صوالح تقدر كاين دي فام لي شغل تبان كرشهم حامله هي ماهيش حامله هي مش مزوجه مجيد على بالكم بها هذيا يتكون ان فيبروم اللي يعطي لها اون فورم تاع ان فونتر تاع اون فورم انسان تو سا سي دو ان كومبورتمون اون في ان كوتيديان Donc la femelle a dit le forcit, tu as bien dit que forcit a ou donc ça explique la réponse elle est là. Majid. Parce que il y a pas une vie normale. Donc, si elle a une vie normale, elle aurait peut-être pondu plus qu'un œuf. Voilà justement. Non c'est pas ça. Moi je habille avec cette magie très rare. C'est pas spontané, c'est pas automatique. Tu m'as dit que ben ben il y a trop de désirs moraux. Le Le comportement de l'animal, le comportement tel, il est lié à un comportement extérieur. Vous comprenez? Il va s'adapter avec ce qu'on lui donne. D'accord? Donc, une taille Zaouch a sollicité. On l'a traité. Maintenant, on peut reculer ou là, sauter complètement un cycle. Quand il y a une femelle, elle ne l'a pas de l'achat. Parce que c'est stressé. Et pourtant, tu me l'as, c'est bon, elle a construit un nid. C'est moi qui te venais l'âge. C'est qu'elle est prête à pondre. Mais elle n'a pas pondu. Pourquoi elle n'a pas pondu? Il y a des femmes, ou tu ouvres, c'est bien, il y a une anomalie quelque part. Tu as d'autres comptes, le problème, pour l'alimentation, pour le stress, pour la confiance, l'amen. On a parlé de l'amen. Parce qu'elle n'est pas tranquille, la femelle, elle est tout le temps dérangée ou là, il y a plusieurs facteurs, Quand tu as mis le l'âge, la femelle tâche l'âge, ou tout, ou le mâle tâche l'âge, tu as mis le l'ordre.
ما واجده باش تحطوا مبنات العش مبنات العش مبنات ايه سموه في كارت تاعي اذا ترمي البيض ولا ما ترمي تقدر ترمي البيض تقدر تحطو في موز وارك تحطو في لغات فلفل سباكي سيدي كاركتير سيدي كاركتير سيدي كاركتير باسكو عباكم هي عباك افورس افورس كان تعلموا معنا نتعلموا كل يوم انا نتعلموا مع الزوج تاعنا اون ابرون كل يوم كل يوم نتعلموا حوايج داكور دونك هذا العام اون ا فيو دي شوز كون بو ريكتيفي بور لاني بروشين كاين بوتيتر هملنا جوانب اون فاي سيي دو ريكتيفي ايسي دو سويت كون بعد ليلفاج بين قوسين في لي سوربريز اي لي بلان دو سوربريز فوالا دونك كاين لي غرامينيز سوفاج دونك هنايا تتبع توجور في لا ريبرودكسيون اي لاليمونتاسيون لي غرامينيز سوفاج بون سميتها انا بدات الغابيه باسكو تاع الغابه ماشي غابيه ديبي تاع الغابه هي بون غرامينيز سوفاج c'est très important. C'est très important de donner à nos oiseaux les graminées sauvages. Il ne faut pas les priver. Les graminées sauvages, c'est quoi? Bon, quand ils sont européens, ils ont des adhèses de l'osier, de l'osier, de l'osier, de l'osier. Et à l'heure, ils ont des adhèses de l'osier, de l'osier, de l'osier, de l'osier, de l'osier, de l'osier. Et dans les cas, ils ont des amours de l'osier, ils ont des jours à l'offrir, ou à l'osier de l'osier, ils ont des amours de l'osier, ils ont des amours de l'osier, ils ont لكن ما يجب على المربى ان يعرفه هو انه يستطيع ان يجهز طيوره وينتج له ويحافظ على الاستعداد بالمجان شوف ما كاين لا دواء لا فيتامين او لا يدك لا يجيب ريغاردي لي سوفاج لي زوروبيان دوكا لا بلوبار بون ابار لي يخدموا لا ميوتاسيون اللي لازم لها الدواء ولا خلينا لا اون بارل با سي با سا حنا نهضروا على لو بارفا مام اون اوروب لي زيلفور دو بارفا ils donnent jamais des compléments alimentaires de main en forme de médicaments. Ils les donnent jamais. Ils me donnent les graminées sauvages. Hala, subhanallah, Rabbi n'a amené bouhd ni'ma. Les graminées tifaf. Autonot, chak gharb, gha tifaf. Gha tifaf. Gha tifaf. Hala, comme في أوروبا Europa, c'est comme معلومة. في أوروبا خرجوا قانون. خرجوا قانون باش يوروا للمربي كيفاش ينحي التيفاف. عباكم علاه. خافوا ينقاروا خافوا ينقاروا التفاف يا جماعه لازم يعرف كيش يقطعوا كل شجره شحال يقطع منها هذه سي اون فيريتي سي اون فيريتي حنايا جبدنا في العروق والاخر كذا يجي نهار وين التفاف ينقاروا ينقاروا يجي نهار وين ينقاروا يا بوكو دو بلونت كون فوا بلو كاين بزاف من النبات ما نشوفش فيها ليكوسيستيم تخلط لا بيوديفيرسيتي تخلط Donc, les graminées sauvages, pour moi, c'est très important pour préparer le couple à la reproduction. Bien les graminées sauvages, de l'année certaine, il y a un parc qui est là, puis on passe à la ville, à la grave, si on peut être dit, mais il s'agit de la grave, mais il n'y a pas de la grave, il n'y a pas de la grave, mais il n'y a pas de la grave, il n'y a pas de la grave, il n'y a pas de la grave, ou le chocolat violet, le chardon mari. لي الى تمدوا لزوجكم كل يوم هادو ما تحقني فيتامين او ولا فيتامين واحد اخر ما تحقش لي كومبليمون باسكو اي سون تري ريش اون فيتامين او دونك لي زيفور اوروبيان ايل دون لا فيتامين او كي بريزونت دون لي غرامينيز سوفاج بور ايفيتي دو دوني دونبوازوني لي زوازو افيك دي ميديكامون ومن بعد يولي الزاوج كيما نقولوا مدمن على كاين بزاف ناس يهضروا غير على الدواء ما تمدهم لوش ما يوجد ايوا دواء سوجي ديسكوشن تاعو لي ميديكام اذا كان عندك زوج يمرضوا لك بزاف اسمح لي اخويا فو غي فيزيت لا ميثود ديال الزواج الزواج نورمالمون ما يمرضش علاش يمرض اذا كان وفرنا له كاع الشروط الطبيعيه اون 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 فورني تو سكي ناتورال كلش طبيعي عبالكم جماعه انا الماء الماء تاع العلم ما ندوش الزواج انا في الزواج ما شربوش ما تاعي انا عندي سيدنا تاع 1000 لتر نعمرها بالماء تاع الشتاء انا الزوج تاعي يشرب الماء تاع الشتاء يدوش بالماء تاع الشتاء دوكا ندعي انا كل ما ندعي باش ينقص لي بزاف ندعي باش نزيد نعمرها استسقاء سي تري امبورطون باسكو الماء تاع العين واش فيه فيه الكلور الكلور هذا كي ديسيني بور كان بور لي زوما اسكو لو دوزاج تاع الكلور لي زوما مع لي زيت ان وازو دو 14 غرام كيف كيف ماشي كيف كيف
كيف كاين بزاف يقول لك مديت له دواء ما نجاش علاش ما مديه ما نجاش اش اللي قراها سعيده دير له الدواء في سعيده ما ديش في في والله باسكو الكلور ياكل في الجافيل كلور الكلور سي كوسي الجافيل الجافيل اللي قلت لك كاع لي كومبوزون كيميك تاع الدواء دونك الدواء هذا كاين اوكي فالور لا هذيك لما تاع الروبين تحجروا تقدر تحجروا تما يولي شغل ديستيلي تقطروا كاين يقطروا كاين نعطيكم عفسه مليحه نعطيكم عفسه مليحه في غير ما تاع كليماتيزر شنو طبابيت لي طامور ما ميموش الماء عندكم بلي عندكم بلي لا سيونس وين حكيت تداوي بالماء عندكم بها ولا عندكم يا لا ميديسين افيك دو لو عندكم بلي الماء عندكم واش يدير الماء الماء سي لو سول كومبوزون ناتشورال كي لي عنده اون ميموار عنده الماء عنده اون ميموار عندكم بها ولا عندكم بها الماء عنده اون ميموار هادي نعطيكم معلومه يا ميم دي ميديسان كي سوان افيك دو لو سي في ثيرابي افيك دو لو الماء قال لك الماء سي لو سول كومبوزون في لو كور هومان لي على بالو كيفاش لو كور هومان اي فابريكي كيما الماء عنده اون ميموار اللي على بالو لو كور هومان كومون كي لي في ساشون كو 64% الكور هومان الماء دو لو دونك الماء عنده اون ميموار عنده اون ميموار الماء كيس كي في دو لو كور هومان علاش يقول لك لازم تشرب بزاف الماء بور انيسياليزي بور انيسياليزي كاين ناس بزاف اللي يقول لك واش حكي هذا سي اون فيريتي انا بيرسونمون هضرت مع ميديسان او كاين في الشفا ان ميديسان كي سوان افيك دو لو الماء الماء سي با ما هي شعوذه ما هو سي تان ميديسان سي اون سيونس سي اون سيونس الماء يقول لك الماء عنده اون ميموار لا ميموار دو لو دونك الماء يقول لك يعرف لو كور واش لازم له واش ما يلزملوش دونك سي امبورطون دوني دو لو كلير الماء يكون نقي دو بون كاليتي دو لو كلير في المام واش راك في الباب هدايا ماشي غير الكلور اللي اثر على لي فيتامين ودواوات كاين ثاني الضوء لا لوميير وي الماء كيتمدوا يكون في بيفات لي بروتيجي من لي ريون سي بيفات كي كونسو اون ماتيير اونتي يو في فوالا الزرقاء الزرقاء هي اللي تمد فيها لي فيتامين ولا نفهموا لا بيفات امبورتي تاع كش سوا تاع بيدروس ولا سي تي بيفات كي qui n'est pas fait au hasard. Le drôle, elle est traitée pour surtout faire les graduations. Alors. C'est une buvette conçue pour les médicaments. Là. Mais je te fais c'est pas, c'est pas la buvette qui est moins parce que c'est clé bleu ou la jaune ou la rouge, ça n'a rien à voir. C'est du plastique qui est destiné à protéger le produit les ultraviolets. Voilà. لكن مثلا ما يحبش ياكل تيفاه ولا حرايق ياكلو ياكل كاشكيفاش امبوسيبل بريفير ياكل لي غرانون ياكل تيفاه شوف مقنين ياكل تيفاه ما يقدرش ما ياكلش يقدر ما ياكلش ندوز وي كان غير ما ياكلش ندوز بصح كيف ياكلوا باذن الله ياكلوا مثلا ما قلت مهني احلو شاردون ماري قلت لازم ترحل شاردون ماري شاردون ماري كيف كيف الفيولي هذا كان صغير وكان كبير هذاك ثاني تاع باك سي اون بري بلوز وازو ماد ماد الكنز هذا يا سيك ماش حاجه سي ان بروتيكتور هيباتيت سي ان بروتيكتور هيباتيت وا سي لو يحمي الكبده لو شاردون ماري سي ان بروتيكتور هيباتيت يحمي الكبد من الترسبات تاع très important. Donc, publicité, bon, allez, c'est... Non, donc je ne sais pas quel est pour... Peut-être que j'en ai l'assad. Je ne sais pas ce que quel est l'assad. Et on reprend, ou le tabou kumlou, ou le tabou... Je ne sais pas. Pour les scènes, Hassan, tu as la journée technique, parce que nous, quand tu as l'artard, tu as l'artard. Voilà. Ça ne reste pas grand-chose. Donc, je ne sais pas. Alors, tout à l'heure. Le mot, je crois qu'il y a un mot qui est bon destin. لان دو بريفيرونس جمع بلو دو مينيرا لا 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 لا
Voilà. Parce que là, il y a un lourdis. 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 Il Il faut savoir l'utiliser, il faut savoir le stocker. Parce qu'il dort, il a déjà ça. D'accord. Mais parlant de l'eau, tu vas pour enrichir l'eau, quand il y a des compléments, il y a un cadron d'eau pour minéraliser l'eau. Majid, c'est l'eau douce. Quand on dit même que l'eau, on a reçu les minéraux, on a appelé les riches pour le blason. C'est comme blason. De préférence, de l'eau en minéraux. Non minéral, شروط التعشيش باختيار الاماكن الاكثر امانا بعيدا عن الشمس المباشره بعيدا عن التيار الهوائيه بعيدا عن الزواحف والنمل سي تري امبورطون وين دير لا فوليا تاعك لازم تعرف بلي ما كاش النبات تما ما كاش الزلزوميات هذوك ما كاش الاخر il faut préparer tout ça parce que ce sera dommage تنجح تربرودوي البيض وبعد الفروخه بعد تجي الاخر ياكلهم لك ولا النمل ولا سي دوماج ويكون العشب مموه بالنباتات البلاستيكيه حتى تشعر الانثى بالامان دونك سي تري امبورطون دو كاموفلي لي ني نكاموفليوهم افيك دي بلونت ارتيفيسيال لو كان ندير لي بلونت ناتشورال ياكلوهم دونك يروح تموه وكما يجب علينا نضع اكثر من عشب لكل زوج تسمى شاك كوبل دير لو بلوس كان ني دير تسمى سا ديبون لا سيرفاس سا ديبون لا سيرفاس الا كان ان بوكس تاعهم تقدر دير زوج ثلاثه ماشي مشكل باش كما بعد يخيروا هما اللي يولوا كما يجب علينا توفير المواد المخصصه لبناء العش يا دي ماتيريو بيان سبيسيفيك بور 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 لي شابونري كاين لا فيلاس هذيك سيزاي ولا الاخرى هذيك اللي فات اللي كونسيو سبيسيالمون بور بور لا بور العش تاع المغرب فوالا في سلك كلما كان العش عاليا كلما كانت الحضور انتاج عالي سي تري امبورطون très important même en cage le can hato couple hnaya couple fat l'étagère le couple fat l'étagère le couple l'oulania hi li kach fou ghania كل ما تكون la hauteur alia on a plus de chances de reproduire c'est très important haja okhra qulna مقبل الاخ قال لي لا parlé à la imad à la l'alignement تاع les nids de préférence c'est le couple la même nid elles sont bien fixées parce que je vais pas les nids de fixation حجم العش لا يكون صغير جدا ولا كبير بل يكون متوسط القطر حوالي 8 سنتيم يا جماعه كاين عشوش لا يتباعوا والله عباكم عباكم جيمري بيان فوار انايا كلكان كي ريبرودوي دون ان ني هذاك الصغار هذاك الصغار حبيت نشوف انايا كي في مال تحط له اربع حبات ما نقولوش خمسه ثلاثه حبيت نشوفهم كي يكبروا شويه كيفاش يولي العش سي امبوسيبل هذوك شيخ فان لو بوا على دوكم هذا العش تاع البروزي يعني كي بوتي هنا ثلاثه رابع ما تجي دير لا فاقت بلي ما يفيد اي نا بلو دو بلاص اي نا بلو دو بلاص il faut qu'il soit à l'aise c'est ça واش كي يبان كبر هادي وهادو ما ما تاعنا شوف نعاود نولي قلت لحاجه واحده اخرى قبل ما بيس هادي بون كوبا هادي ماشي كوبا نقولها لكم علاش لاكاج تاع لي بون بون نهضرها في واحد ديابو اون بلونش لاكاج ايديال لاكاج ايديال سي 1 متر بار 50 بار 50 لاكاج ايديال اضعف الايمان وعلاه علاش 1 متر تخيلوا عندكم ان كوبل زوج
يفرخوا لك ربعه تما كي يكبر يخرج معايا يقول له سته يقول له سته سته دون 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 في كاج دو 60 اه وا سي فو دونك الفو واحد يقتنع بلي الكاجا كل ما تكون كبيره كل ما عندنا حدود اكبر فاش كان بزاف يقول لك لا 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 كاجا صغيره تاع 60 كما ربي سهل عليك خويا طريقتك انت ناجحه ربي ربي يكون في العون ماشي مشكل مي pour le confort et pour le bon déroulement de la période de reproduction, quand on a une cage plus grande et plus large et plus haute, plus on a de plus de chances. Quelle est l'idée de cage à Jaya Hagda verticale, c'est faux, horizontale. Horizontale, ça aussi, c'est Hagda, mais c'est Hagda. Ça aussi, c'est Hagda. Oui, c'est pour ça. C'est Hagda. Quelle est l'idée de cage Hagda. Je ne sais pas, je في ولاد فريد ستان باسون يحب بدا ينجح والاخر مسكين باتينا بزاف ودانييرمون جاب كاجا هذوك فيها وقيله 50 على لي عاليين هذوك عاليه واش دير الفمال والله ما تحطلو في العش تحطلو في الارض يا اخي الحمد لله الى بي صوفي نف سلكو فرشلها في الارض قماش ولا فرشلها الى كبيرها نف حطو كاماريا وفرخ والله ظهر له كيما قول دونك حجم العش يكون متوسط الحجم 8 سنتيمتر دو ديامتر 8 سنتيمتر دو ديامتر كي عمر لا شارتي داخل لا فمال لو فاسون افيك سون تورس افيك سون تورس ال بوس افيك سون تورس لو فيني دو لانتيريور دو فاسون كون اليز كي يكون عندك اربع حبات بيض ولا خمسه حبات بيض با دو بروبليم دونك نوريكم حاج كان فيه لاي باك خمسه ما شاء الله دونك استغرق بناء عش يومي لا يومين انا قلت يومي لا يومين قبيله قال لي رشدي قال لي كي تحب الفمال في 3 سوايع تكمل الكاش سي فري باسكو لا فمال تمتم كي كونتالا لي كونديسيون ايديال كي عندها الظروف ملائمه تمتم تبني الكاش تمتم فيت في سي ما طولش دونك يومين فقط لكن هناك الكثير من الازواج تبني وتخرج عده مرات هذا راجع لكثير من الاسباب اهمها كثره زياره المربي لغرفه الانتاج نطلع عليهم بزاف على بالك كل ما تطلع عليها هي اي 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 تخدم وش يدير تشوفك بالك على على غرفه اخرى شوز سي بون شيخ انا ما تولفكش بعد عام داخل خارج تولفك سا ديبون سي دي كاركتير قلنا الزوج سي دي كاركتير شيخ انا هذا اللي كان اسمعني انا كنت قاعد في شطوب في الغرب قدام راسك في قهوه بني عش انا صرات لي قاعده في الصالون الاخ انا عندي كوبله في الصالون فوق الطابله تاع الصالون مونجي في الصالون يقران فيها وحنا ناكلو يقران فيها حالات خاصه نهضر اون بار جينيرال اون بار اون جينيرال انا قلت لك انا زواوشي انا زواوشي سي سوفاج انا زواجي ما يولفهم ما نتصرهمش انا زواجي انا ما قلت لك عايشين ناتشورال عايشين طبيعي فلاتي رسول الله يلاكو قدام النورمال شوف عندنا قبيله على لومينيتي الزوج يربي لومينيتي تاعو يقدر يدير لو بير تاعو يوسيهم لي ديفلوب اون فونكسيون دو لونفيرونمون تاعو ماشي مشكل ما قلتش با دي كو انا جو بار حالات وين تقدر الفمالة تبني في العش لو ديرونجمون الى ديرونج الى ديرونج يعني با الاز اني با ترونكيل اني با ترونكيل كاين ناس موالفك انت موالف كل يوم موالفك كي نكون نخدم توقف لي عند راسي نحبس الخدمه شو با ترونكيل نحب نخدم من تروبوزي سي دي تمبيرامون قلت لكم مقبله سي با اون شونس اكزاكت سي تي ان فيكو سي تي ان اكسبيريونس داكور سي تي ان اكسبيريونس اي وكل واحد عنده لا ميثود تاعو كل واحد عنده لي زابيت تاعو كل واحد عنده لو فري دو سون شي شغل انا شيخ انا شو عندي سجنه وكم مرصو فيها ربي فيها الكناري تسمى الكناري اوتوماتيك لازم تدخل لهم بزاف كي تدخل تسمى تدخل سي تي ان شوا انا علاش ما حبيتش ندخل في الزوج عندو غير المغني باسكو حبيت تخدم غير المغني باسكو عنده شروط تاعو ما حبيتش ندنا للزوج هذا ندني للزوج عندي واحد اخرين عندي طاره عندي الفردي عندي فهمتني بياس واحد اخرى سي با لو ميم مود دو في تاع المقنين ولا تاع الزوج هذا سي با لا ميم شوز
دونك بون طلع هو كتب زياره المربيه في انتاج السلكه عدم تثبيت العش بطريقه سليمه الى العش يتحرك وليس مستقر كاين دي فوا وين العش يكون محطوط الي يبوج يبوجي بون جي ريبرودوي عندي فمال بنات لي في عش اما حاله خاصه عش يبالونسي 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 خرجت لي فيه دوني شي نورمال هذه هو فمال بعد فواياج ملي لقيتها ماتت العش هذاك قاعد في بلاصتو هذا العام محمد درنا ليه خويا سيتي لا سول فمال كي كونستروي فيه قاعد العش في لو ميم اوندروا والله غير واحد ما درنا ليه باسكو ني با فيكس ني با ستابل حالات خاصة سيدي هكذا سيدي كان سيكلونال إلا فالو كيلا فمال هذيك ما تقعد العش هذيك فارغة العام وحدة من الفرق دونك المواد المستعملة ليست لينا هي دو بريفيرونس يفو شوازير دي ماتيريو دو سي دي ماتيريو كي سون كونسي بور لو شاربونري وهنايا بون عاد نزيد عندكم في الرشاق تاعي نزيد القطن دو كوتون نقطعوا بالمقص نقطعوا دي بتي بو باش ما يديش خيوط طوال باسكو خيوط طويل تاع القطن يقدر يدير ديكا في الركي تاع الزر داكور نقطعوا دي بتي بو صغار هكايا تما تيفينيو به العشية با بروبلام لان الابيض يحفز الانثى ويثيرها لو بلون يستيمول سي ان ستيمولاتور تاع لو كوب كي تعطي روماركي لو كوب كي تعطي لهم القطن يروحوا يرفدوا يبداو يباطيو لي زر تاعهم C'est un stimulant, c'est un excitant. Quand on a un H قريبا عن H آخر وغير أمور كما ينبغي. وكيكون H قدام H واحد آخر يقدر ما يخدموك فيه كم يقدر يخدموك فيه. صدق أنا عندي فلوس يخدموا واحد جيران يا باي بقولنا ميكون يقدروا ما ولا ملاحظة في كثير من الحالات الذكر هو من يبدأ في بناء H. المقنين généralement c'est le mâle bon la femelle choisit le l'endroit et le mâle il choisit l'endroit l'âge le mâle il commence la construction du nid on va de la femelle elle le tient tout de là c'est pas les propriétés de l'extérieur de la sortie comme matériau c'est la même sortie qu'on utilise pour les canaux là c'est une sortie spéciale indigène Chaque indigène. C'est les gros paquets. Les paquets, donc voilà, ils font 1500 dinars, je crois, à 500 grammes. Excellent, parce que là, c'est un. À ce qui paraît, vous n'avez pas fait un traitement. Fait وسوف نلاحظ قبل ان تضع البيضة انها تنتفع قليلا وكانها مريضة. جينيرالمون في مال لا في دو لا فونت اللي ليجيرمون افيبلي تبان مريضة هي لا فونت تنفخ شوية انصح بوضع بعض قطرات البرتقال او الليمون في المشروب تري امبورطون على بالكم لو سيترون ولا لورونج سي ان سي لا فيتامين سي سي ان سي ان فورتيفيون il donne du tonus. D'accord, il donne du tonus, donc ça aide l'unta pour tenir la pente de ha à l'aise, pour qu'il n'y ait pas mal de pente. Et le mal de pente, il est lié aussi avec le manque de calcium et la préparation. La femelle qui fait le mal de pente, c'est une femelle qui fait des carences au calcium. Les mâles, parce que ça plus calcium. Donc, il y a une tafada, chaque le mot al-bayt, il y a du mal à traiter le calcium tel que ça, ou alors ça va relier, il y a qu'on a à la chèque de dawa, ou comme le réveil. الكالسيوم ماشي لازم تمد كالسيوم ليكس ولا كالسيوم فيت ولا لا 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 سي با اوبليغاتوار السلق بوافون و لوس دو ساش عطم السيبيا السلق والحار ولا ورمل تاع البحر فيه Durant toute l'année, ma chérie, la préparation de la repro. Parce que là, quand même, il faut qu'il prépare la repro. Non, on ne prépare pas la repro.
On prépare la récolte. On récolte le fruit à la préparation, c'est toute l'année. C'est pas. Tu me dis, hier, mais j'ai eu janvier. Quand je disais, je me disais, Non, mais je disais, on le fait toute l'année. Parce que la reproduction, c'est toute l'année. Alors, je crois que comme la première planche, comme les micros, le morphée était simple, le sabre. C'est très important, les gens. C'est très important de se préparer à beaucoup de fatigue, beaucoup de... Mousqat. Ah oui, oui, mais bara. Parce que... Mousqat, c'est à Zao, chaque fois que tu prépares là le projet. T'as le bête de Aran. Bien sûr. Qui va? Le bête, par exemple, les protéines. Le bête, non. Le bête, ça, il y a chaud. Il y a le maghrine, il y a le froid, mais il y a aussi le bête. Il y a deux choses, c'est même les protéines. Il y a même des protéines. Non, pas. Non. La protéine est gélée, il y a déjà. Donc là, c'est pour nourrir les petits, il y a ma canne. Mais c'est bien ou le muscle d'hier. Il y a une zine à tes chages, il y a un à tes chages. Mais si on est obligé de mettre le mais c'est quoi, deux fois par semaine, l'heure par semaine. Une fois par semaine, il cuit. Une fois par semaine, et il y a l'idéal, il y a déjà l'idéal, il y a le patine, le pâté maison, il y a droit. Donc on a le poivron. Ils sont très très riches en calcium. Donc, tu peux mettre du silk avec un petit fusoge. Donc, voilà, café de mina, les moules à bas. Le détruit, il est pas de l'eau. Il y a un bouclier au fond Donc, on a, je vais récapituler donc en arrière. Donc, pour le calcium, on peut le trouver d'autres aliments, en mis à part le calcium qui se vend en forme liquide ou la poudre médicament. كاين شائعة تقول باللي كي تمد بزاف الخضرة زعما كي تمدها كل يوم دير لا دياري بزواج. سا دي بونش الخضرة. فوالا. سا دي بونش الخضرة ماشي باش تمد الخضرة. سا دي بوش مخضره يتمد وعباك اذا زاد الشيء عن حده نقلب على هذه نفرغ منها هذه نفرغ منها دونك واش يفو شوف كل شيء كوندون على الزوازو كل شيء ليغوم وفروي كاع فيهم لي بيان في وفيهم لي مال في باغ اكزومبل لا ليتو شلالا انا شلالا دون با شلالا فريمون با لا ليتو باسكو بروفوك لي ديابي من ماتش انا ما تسيو تاع شيخ اللي في لا ناتور عايش في بلاصه وني غرسو شهر ويصبح فيها ما راكش ياكلها كل يوم اسمح لي الاخيره يا اخي ما كامل كل يوم شوف في المغرب ياكل طوماطيش شوف ياكل طوماطيش شوي داكور افيك انا معاك ياكل طوماطيش وي مقنين في لا ناتور ياكل طوماطيش جريع في لا ما ياكلهاش كان جميع في الطوماطيش قليل وين تسمى غير ياكل طوماطيش البحير تاع زمان في عين ضايع قاعد تشوف المقانن تبقى فوق الاخر تاع الطوماطيش لي فروي كيف لي فروي وكان في الكاجا وين ما ياكلش لي فروي كاين دي فوا زواج ما ياكلش لي فروي كاين لي انا جو دون دي طرشي الطرشي نقسمو على زوج نعطيه لهم ها لو كان جاو يهضروا يقول لي بارك الله فيك يمد لهم جون دون في الحلو ما الحار ياكلو شوف معلومه برك معلومه في لو بوافون لو بيمون روج لو بيمون روج في الاحمر هذاك حار هاي pour les oiseaux pour le masque il donne une belle couleur d'accord d'ailleurs quand même un produit اللي يمدوه في الكاناريكولتور تاع لو روج هذاك اللي يسمو به لو بيمون روج مخدوم به حار ماشي درجي كاين في الماركه باسكو بيمون il fait les bien bizarre je donne mettre le piment il met le poivron le piment rouge mleh pour colorer pour une belle couleur dans le masque. Donc, voilà, ça va quand même il y a comme des facteurs de rôle qui interagissent. C'est le cas qui s'appelle le bac. Le poli dernier est ouvert. Très important à dire. Quand on est déjà une femme bien l'âge, il faut être hâzer quand on entre dans le rôle qui interagit. Quand tu es une femme dans l'âge, où elle tient le bain. Le moment où on entre dans la chambre de l'âge, la femelle est dans l'âge, ou même dans l'âge, elle est dans l'âge. وراهي اون بلان بونت راه تحط راح تحط البيض تخلعها تخرج من العش تحط لك في اللوط سابا اريفي بعد دا كونفيرونس واحد الاحتياطات تاعو في الباك تاعو الاخر هي ليديال سي دوبسيرفي قبل ما تدخل لا شومبي الفوج تاعك جينيرالمون
Bon, quelqu'un qui fait une chambre d'élevage et qui manque l'eau, bon, professionnel ou là, je ne sais pas. Il faut qu'on ait un coin de visite, un endroit de visite. Un endroit, mais il joue là. Alors, un coin de visite, c'est une petite fenêtre, c'est un tabouret, puisqu'il y a, on peut mettre même quoi, des heures et des heures. Hein. Des fois, mais je suis parce que même des plantes, mais je suis j'observe mes oiseaux, je chauffe une assade, je suis là, je suis là, je suis là. باش ترفد البيض صباح ماشي لازم في لي بروميزور دونك لا ماشي لازم باسكو البيض راه يتشد ليسونسييل ما تبانش عليها باسكو لا فيما ديجا بوغ شونجي باسكو انا بيرسونالمون جو شونج نحي البيض تاع الصاح ندير تاع البلاستيك اللي جاي لي هذا اون فوا بارلي عليها ماشي لازم صباح ماشي اوبليجي فوالا سي لانكوباسيون هذا الحق ليها عندما تضع الأنثى البيضة الأولى أغيرها في واحدة بلاستيكية لسببين وهما التأكد من عدم كسر الزوج للبيض d'accord je change pour éviter que les femelles ou les mâles extraient le bête parce que إذا كان نحيط البيض ودات بلاستيك تقدر تسيب البلاستيك تلقاها البيض مرمي في الأرض تسمع لو كان ترجع لها تاع البيض تاعها صرات لي حالة خاصة هكذا صرات لي وسي فمال لي موفي كاركتير ما حبتش والو ما حبتش تبرك على البيت تاعها دونك كسر وقول الفحص الجماعي وماذا بيا انايا لي كلوزون تكون في لو جور ميم جور باش يكبروا ميم طون اون باغيهم او ميم طون باسكو اذا كان خليت البيض ايماجينو الفمالة حبت خمسة حبات بيض تخلي لها الاولى الثانيه الثالثه الرابعه الخامسه ومن بعد في 12 يوم يفقص لك الاول 13 يوم ثاني 14 يوم ثالث كي يفقس السانكيام الاولانية وفي عمره 5 ايام لازم يتباقى لازم يتباقى تسمى وتباقى تسمى 5 ايام ما يخليش هذا ياكل هذا يموت دوزيام يموت تروازيام يقدر يموت يقدر يعيش زوج من خمسة سي دوماج دونك دو بريفيرونس نحو البيض ندير لهم تاع بلاستيك هاملي كيما هنايا انا جو لي بريبار طول طون بون انا داير سور اون بينوار تاع زواوش هي نورمالمون ندير دي تيغوا بلو تار ان شاء الله كي نلحقوا لوغونس غون تيشيرت هي هما سي دي تيغوا اون بلاستيك كي سون نيميروتي لو كوبل هكذا واش فيه وشحال لا دات وهكذا داكور اون بينوار ندير فيها البيض البيض كيفاش يتحط لا بوانت تجي لتحت ولا بوندي تجي للفوق نعطيكم ملاحظة واحدة أخرى Je ne retourne jamais les œufs, jamais ne qalbahom. Les gens qui disent qu'il faut qalbahom, c'est un peu plus difficile. Ça n'a pas de sens. Quel est le dommage? Tu peux dire que tu as un peu de temps et que tu as un peu de temps. Tu as un peu de temps. Mais il ne faut pas risquer au-delà de 8-9 jours, il ne faut pas risquer. On sait jamais. Tu as un peu de temps. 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 كي تكمل لوفيمال حطت البيض سي بون تما كل يوم نبدل خلاص هي حطت السانكيام هكذا حطت السانكيام ومن بعد جو ماسيور كو الا كوفي لا نوي لازم نتاكد باللي جينيرالمون البيضه الثالثه تعود تبات عليهم في الليل داكور هي معليش تبات يومين نهار يومين على البلاستيك معليش داكور باسكو انا كي نعطي لها من بعد البيض تاع الصح جو سوي سيغ باللي الباس لا نوي فلاش باسكو اذا كان باتت ليلة زول في العش ما خرجش من العش باي باي العش جينيرالمون كان لي زيلفور واش يديرو دي كاناري دو سوبستيتيسيون يدير دي كاناري بون شوف كو جيم با نحبش انا ما نحبش سيدها جبت لي كاناري رازا جبت لي كاناري رازا قلت اوكا نحط انا عندي قاعده في الفاج تاعي البقاء للاقوى انا في الفاج تاعي سي كوم سا جو ريزون نخلي لا لوا دو لا ناتور داكور الفروخه والديهم ومي وكلوهم انا ما نوكلش وكلنا خطر انا وخويا زكي سيتي بور فار اون فيديو بور لو فان كيما يقولوا سيتي اني كانوا فيها خمس فروخه وكلناهم انا وزكي بكسره بور فار اون فيديو هذا ما كان مي سينون جو نوري با لي زوازو ما نوكلهمش انا ما نوكلهمش كي طيح في ليه كاما يوكلوهمش عرفتها كيفاش حتى توكلهم علاش ما توكلش اون كاو طيح كا سبيسيال تاع وحده اللي ما توكلش كيفاش راح نقول؟ سما ما توكلش انا جوسكا مانتونو ما طحتش ما توكلش فما لا ممكن تموت
ما جوسكا ماتنو الحمد لله جوسكا على بالك هذه تعمته كل شيء مقنينة ثم المشكلة كامل يزيب بوضع مشكل شائع مشكل شائع تعمته مقنينة ما هو كل شيء سيدي كارانتير سيدي كار جو ربيد جو سيدي كارانتير ليس باسطة لنا أنا فار اكزامبل مقنينة ما توكلهم شي يومين أنا نوكلهم يومين تروازين جو تبدأ توكل تقدر سا ديبون تبدأ توكل بس احنا والله ايه بس دوكل انا والله في الباش تاعي والله بزاف ما طحتش فيها في مالا ما توكل طحت فيها في مالا وحده وي ما توكلش وحده نحيد الفروخه مديتهم لواحد عنده كناريا وقلتهم هذا هو الحل دونك انا قلت لكم فيرمال دو سوبستيتيسيون مساحه كاينه حاجه تولي خدمه واحد اخرى كي تكون تخدم بلي كناري والمقرين بعد عندك مشكل واحد اخر الناس يتحب الشوم او عندك الكناري في الدار ومن بعد كاينه حاجه واحد اخرى يفو سينكرونيزي لازم تسينكرونيزي لازم كيف بدات بريباري مقا نتاعك بريباري لي كوب تاع لي كاناري باش او كا او الابوندون لو ني ولا تحط ديريكتومون هذا العام ما تقدرش الحل ما جايش بشي مليح كاع لا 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 نورمال انا كاناري جيت كملت ونقلي مازال ما كملش البيت كي تعاود ترجعو لازم يترجع مع الصباح نورمالمون لا لا انا ما نرجعوش في الليل نرجعو في الليل انا نرجعو الصباح باش يفيق الصباح باش ياكلوا هذا انا نرجعو في الليل نرجعو جوست افون المغرب جوست افون المغرب باش الكوب عليه جينيرالمون البيت الاولى تحط الحبات نحيها لا ندير لها بلاستيك اوكي لا تحط لا دوزيام غدو من داك نحيها لا ندير لها بلاستيك حتى من تكمل لابونت جو ماسيور باللي نتاكد باللي راه يتبات عليهم في الليل وكي قلت لي بوينتي في لا بوينت لا بوينت تاع البيت يا اخي الحبابات جايه كوتي عارف من هنا باين كيما هاد لا بوينت هنا لا روندي من فوق لا بوينت نديرها لتحتي باسكو علاش لا روندي هذيك فيها لا شومبر اير فيها لا شومبر اير تاع لو فوق صافي هي كي تكمل لابونت دونك لا غير تحضن في هذاك البيت تاع بلاستيك انت ترجع منهم في الليل انا واش ندير كي تكمل لا بونت سي بون كملت حطيت خمسه حبات ولا اربعه سا دي بون كي تكملهم كملت سي بون جو ماسيور بلي لا باسي نوي ولا دو نوي في العش ما خرجتش من العش نحيلها غدوه من داك كيما قال كامل جو بو فير سا لو ماتان كوم جو في لو سوار انا جو بريفير لو ماتان سي لو ماتان خير نو انا بوكو علاش انا علاش ما نديرش لو ماتان جو في بودي بوي سي لو يونيك ريزون سي كو الصباح عندي وقت اللي نروح فيه الخدمه دونك ما نقدرش نشوفي بزاف انا باسكو انا صباح نريح معاهم الصباح دو 8 اور 9 نريح معاهم الصباح من 8 ل 9 اوبليجي نريح معاهم ناكل الماء طاج لي فيديو اللي ندور معاهم بلا وعندي العشيه عندي العشيه جينيرالمون من 6 حتى المغرب دونك انا كاسكو جو في انا على 6 كي نولي ندخل ليهم بدا نحط لها البيت اي جو لاس نشوف حد بات سي يقول له رجع البيت بروبي جو الصباح واش يبدو في الوقت تقدر ما توكلش البريمي جو عنده لا ريزيرف تاعو ما يدمونيش كي ترجع البيض اسكو لا فيما تكون خارجه من الشمس تقدر تشوف هي جينيرالمون لي زيلفور سكي فون لو ماتان يمدوا لهم الماكله زوج اوتوماتيكمون يخرجوا يخرج اون بروفيت اون بروفيت كاينه حاجه اخرى il faut pas brusquer la femelle qui تكون البركه باسكو كي تقدر تخرج تخرج ماشي بغردها كيما يقولوا تقدر ترفد معاها العش تقدر ترفد معاها البيض يطيح يقدر الفرخ يطيح صافي il faut faire très attention وي وا دونك لا durée d'incubation تاع الحضن 12 الى 13 يوم علاش درت ماشي 14 يوم علاش 12 13 علاش باش كيما قال كامل اسكو دير الصباح ولا دير العشيه داكور إذا كان نحط صباح نحسب 12 يوم 12 يوم يخرج بإذن الله 12 جور يخرج ومن بعد سا ديبون كاين واش يوان ديكاج تاع اون جورني تاع دو جور لي فيمال لي يخرجوا بزاف من العش لي يخرجوا بزاف من العش تقدر دير اون جورني دو غوتا با بلوس مي جينيرالمون 12 يوم 13 يوم انا عندي شي كيتقدر على البيت نحي مع الاولى نحطو على لاكواد
علاش انا قلت ماشي على الكوتي ماشي باسكو عنده شو عنده جوف عنده une conception il a une conception il a une conception il a عنده un liquide d'accord عنده un liquide liquide ou l'eau وعنده une chambre à air وعنده le jaune derrière là il y a le blanc le jaune et la chambre à air donc il a la pointe là dedans واش هي ça liquide là dedans liquide là dedans automatiquement le jaune il est là je suis fort parce qu'il lui faut plus d'espace donc il faut dire l'inverse c'est étroit donc le jaune ça ça arrive donc le jaune là qui peut il peut peut-être peut-être il n'est pas à sa place convenablement mais le cas de voir il y a plus d'espace la forme conique allez la forme terre le jaune déjà il est rond il est là il faut un la chambre à air donc بعد 4 ايام من حضن الانثى بالبيض اقوم بعمليه التاكد من تلقيح البيض باستعمال مصباح صغير لتمهوى في الصوره بون لي 4 فوتو دو ما سون دونيت دا جي مونسيوني هنايا فوتو دي زو دونيت داكور لا فوتو دو ميليو تاعي ساشون كو العلم برك واش تصور كاع لا فيل دي لافوت لا جوين تريال سي سي دي فوتو بروبر ان مو فوتو لايف فيك Bon, c'est pas de mes habitudes de signer mes photos. Ou amen, d'aller pour les signer. Quand je m'arrête des éleveurs, le chat je vais signer ça au terrain. Malheureusement, quand une nes, arbitre falon à la collège, l'arbitre falon. Il y a d'autres ça où les machines terrain. Où ils diront, ils publient, ils ont la SS. Qui va chercher un terre, terre, terre. J'ai pas signé. Où tu fais un terre, signé ha. La loupe. T'as les bagues avec donc J. Elle a fait le tour du monde. Soyez là, terme J. C'est pas pour كما قالوا احمد بالله كما قالوا مالوغوزمون سا اكزيست سا اكزيست انا درها لي واحد درها لي واحد حطاكم ميسي انكرويابل الى بيبلي لي فوتو تاوعي حتى بيبليهم اون فورس علاش يا اخي على الاقل اكتب مصدر الصوره كما هايليك كل احترافيه فوتو دي زو ماشي تاعي يا خويا ماشي تاعي مي بلو تار ان شاء الله جوري دي فوتو ان شاء الله بربي ان شاء الله يكونوا تاوعنا وعلاش حنايا علاش كيما نقولوا كاين عبا كان ديكتون قال هنا واحد استاذ ربي يرحمه الاذكياء تبدع والاغبياء تستهلك علاه يا خويا علاش ما نكونش ذكي كيما هذاك اللي دار علاش يا خويا نو يفو شونجي لي مونتاليتي يفو شونجي لي مونتاليتي وعلاش نروح نفتخر بحاجه اللي ماشي تاعي ماشي تاعي تاع كسام كوت نقول هذه تاع رشدي كسام كوت كنت راه نزيد نكبر في عينه لا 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 نقول هاد الصورة تاع الزاهي هاولي كاين سبيسياليست في لو باك روشيك مع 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 الجماعة ولا حكيم في الجاسب ولا ندير جو فو بوبلي سا فوتو نسينيها قال لي ودي هاد التصويرة تاع حكيم ولا تاع فلان ولا تاع فلان دونك دوبي وليت نسيني ل فو جو با لو شو دونك ابخي 4 جور دانكوباسيون تاع الحظ استعمل مصباح صغير بون انا جينيرالمون بور ميري باش تميري البيت والله صدقوني افيك ليكسبيريونس تشوفها تعرف ما تمسهاش ميم بور شونج دو كولور اه وي شونج دو كولور شونج دو كولور تعرف وراهي معمره وراهي مفرغه اه وي وي تبان ان فورس تما اون توش ميم با باسكو يفو ايفيتي باسكو توشي ان اوف تاع مقنين عباك اللي تيمون بريسيو اللي تيمون بريسيو نقدروا نديروا غلطه نكسروه صرات صرات شحال واحد في الطاح واعره واعره حبه بيض ملقحه طيح في الارض ولا غير تغير اي بيان سور باسكو تتعب وفهمتني شحال وانت تستنى والاخر من بعد تيماجيني هي لي ديال حكم العش اون لامب صغيره تاع لي بريكي شفتو تاع لي بريكي هذيك قربها تعرف عم يتباعوا كان زميل فوالا تصيب هايلي هاديه هاديه هادي جينيرالمون 3 4 جور تكون هاي 3 4 جور هذا عندنا نفكلير نورمالمون دونك لي دتايا هنا لي لي بلان باين هاي لي هنايا لي عندك ثاني فورمي العراق باينين
Voilà, c'est un chéri. Voilà, le petit, il croque le jaune d'œuf. Le jaune, il croque fait. Subhanallah, il croque fait, ou il y a pour le menno. C'est incroyable. Donc, il y a un peu de temps à la ou il y a un peu de temps à la baïda, ou il y a un peu de temps à la baïda, ou il y a un peu de temps à la baïda. إذا كان البيض ملقح فسوف نرى خيوط حمراء وهي عبارة عن شرايين. إذا كان هناك كتلة صفراء دون خيوط فهذا يعني أن البيض غير مضر. نصيحة: إذا استعملنا مكمل غذائي يجب أن يكون خاص بالطيور ومن مخبر موثوق. إذا كان استعملنا كومبليمون أليمونتير كو سوا فيتامين أو ولا غلابينا فيتامين يفو كو سوا سي ان برودوي كي ديستيني على لا بتيت بلوم تسمى الزاوج باسكو سي با لا ميم شوز سي لي دوزاج. C'est un poids, mais c'est kif-kif. T'as comme un pigeon, je ne sais pas, je ne sais pas, ou 14 grammes, bon. 14 grammes. Oui, c'est quoi, je vais me dire, tout un jonglage, je vais le dosage. Je vais le dosage, il y a encore. Est-ce que tu as le dosage, il est là. Je vais te dire, مكمل 15 يوم على مكمل غذائي مكمل غذائي غني بالفيتامين او داكور يساعد الذكاء على تنشيط حيواناته المنويه وتحفيزها على التكاثر بسهوله دونك كاين لي زيفو يعاونوا بالفيتامين او كاين لي زيز فيرتيفيت كاين لي زيد Je ne sais pas, il y a pas mal de marques. Nikton SE. Quand il y a plusieurs marques, il faut choisir le bon produit. Et on peut éviter. Hein. On peut éviter les produits à d'autres. Il y a plein. Les graminées sauvages, je ne sais pas plus comment. Tifa, Flehabaya. Ah oui, je vais faire mal. Quel moron blanc, Majid? Moron blanc, معروف بلي. Le moron blanc. Kif kif, c'est des graminées sauvages. Bon, dommage, j'aurais aimé. كنت حاب بون اختار درتها في لاباج تاع فيسبوك كل يوم نبتة درت لي بتيت روبريك هكا دوماج عباكم كاين ناس نعاود نولي كاين ناس كي بيرسيور باسكو سي تري امبورطون دو سافوا نحبو نكرهو يفو لو با يفو لو دير يفو اوزي لو دير يا دي جون كي فول با كون ريوسيس حبه من حبه وكره من كره كاين ناس تمد لكم معلومات خاطئه في الانترنت كاين ناس يكرهوني يقول لي انت تحل بالغش صراو لي مشاكل والله صدقوني يا جماعه سي اون فيريتي مالوغوزمون يا سبحان الله انا عاونونا ناس اوروبيين مش مسلمين فتح قلبه وعطاني كلش كيفاش انا ماشي خويا جا واحد سبني ما خلاليش ما خلاليش تو سامبلومون باسكو جي بيبلي دي شوز كي فون بوتيتر يخلوا له السبه تاعو ما تفهمش Non, un achat, je suis comme je dis ce que je pense. Il y a mon savoir-faire. Je l'ai pas, il n'est pas né avec moi. Mais je suis je me suis cassé la tête, que ça tracé. Le hak, oui, le hak, alhamdoulilah, bi fadlallah. C'est pas b'drahm ou la lahor, bi fadlallah. C'est à nous de donner ce qu'on. C'est que, واش نعطيلو يمدو اذا كان ما متش سي بون خويا يعهدني ها والناس يقول هاك ماشي سي با جو دوكا راه دابا مواصلين اما بيرسون ولا جي با بوز الحمد لله يا ربي سي جو في سا باغ امو باسكو نحب الزوج باسكو موا جادور سكو جو في سي جي ريوسي باسكو جادور سكو جو في اي جام سكو جو في او شوف سي تري امبورطون اذا ما نحبوش واش انا نديرو والله ما ننجحو Il faut aimer ce qu'on fait. C'est très important. Donc voilà, je suis venu à l'intérieur de la maladie de il faut le dire. Parce que quand il y a l'action,
l'oiseau quand il s'accouple avec la femelle, le mâle quand il s'accouple avec la femelle. C'est très important de savoir et de le dire. Parce que quand il naît, il n'y a pas le mâle qui est avec la femelle, il est avec la rêve. Il ne faut pas raconter des c'est du charlatisme. Ça n'a pas de sens. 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 L'action, elle se fait, il y a un liquide qui sort du mâle vers la femelle. La femelle, elle a l'ovaire. Le mâle, elle a le manawiya, elle a le sperme. Tiao, il s'accouple à l'île. المال عنده جهاز تناسلي لا فمال عنده جهاز تناسلي ما عندهاش كومبريسور سي محمد سي با سي كومبريسور اوني با اون تران دو كونفلي ان بالون او بالتلقيح الاصطناعي عم يجبدوا هيك فوالا باسكو الحب التلقيح الاصطناعي باش شافوا بلي سي ان ليكيد سي ان سبيرم اللي يخرج من لاباغي جينيتال تاع لو مال كون انجكت لا فمال كيما قلت لك الا فالو كو القاوري يفضح ماجيش كيما قلت لي البارح بكري كانوا يقولوا لنا المغرب ما يوجدش في الكاجا باسكو المال والفمال اللي تكوبلوا في السماء تكوبلوا في السماء تكوبلوا في السماء واحد الوقت كانوا يقولوا لنا هكذايا انا كنت صغير كنت حاب نكوبلي وكذا شوف والله جو فو دير سا بريفمون انا كنت نصيد زمان كنت صغير كنت نصيد مسكري كيفاش كنت نصيد بلاغلو دو تروا زوج ثلاثه با بلوس شفيت خطرة سي انكرويا اون فوا جيت من البلاد جاية جبت معايا ثلاث مقانن جبتهم للدار خرجت برا عاود دخلت العجوز الله يرحمها شافت عندي دراهم 13 دورو قالت لي مين جبت دراهم؟ قلت لها ما عندي عمر قالت لي واش كيفاش؟ قلت لها بعث له مقنين واش قالت لي؟ قالت لي تروح ترجع له الدراهم وتخلي له المقنين سي كوم سا قالت لي تروح ترجع له الدراهم وتخلي له المقنين دوبوي سي بون في راسي انا ومن بعد جي سونتي حسيت هذاك الوقت كنت صغير جيت تري جون جيتي كونسيون وسبحان الله حسيت باللي الزوج كان ينقص المقنين كان ينقص بزاف دايو كنت نعيط على لي كوزان تاعي فاميلتي ولا بوبي يوتو نعيط عليهم نقول لهم يا ودي اسمعوا راكو تصيدوا بزاف راكو تصيدوا هما كانوا يبيعوا يا بون معطي كاع يا هذيك اللي كيدخل فيها الدراهم كانوا يبيعوا حلات لهم ومن بعد باسكو لو سيكتور هذا كان معروف في جايه واحد الشرا وسما صندوق مقنين تما هايل وقوه والشوم مليح وبدا دونك جي بري كونسيونس بلي بلا ديسباريسيون تاع الزوج هذا تري جون ومن بعد بديت نحوس نسقسي نسيب على لي فوك يعني الانترنت ني والو كنا نسقسي ونهضروا هذاك الوقت كانوا يقولوا لنا كاين لي ميلي كاين واحد في صحاوله يخرج لي ميلي واحد في الجي واحد في صحاوله يخرج الميلي لا لا بليز يا جماعه كيفاش واحد صح جبت لها ستالي فمال جبت مقنين من عند واحد جاري حكيم الله يذكره بالخير خرج 32 مال هذو لي مال وحده ولا 32 مال البيع كاع دات لي هاك واش دير بهم ديت لهم تما بور دير او جون اريتي دو راكونتي نيمبورت كوا المقنين اون بو لو ريبرودوير اون كابتيفيتي نورمال il a été reproduit ça fait des années des années des années ماشي حنا اللي درنا حاجه جديده دوكا نو المقنين اون بو لو ريبرودوير اون كابتيفيتي بالسهل سهل سي با مو صاروخ فو با جو فو اريتي دو دير او جون كو سي ترو ديفيسيل صح داكور بيني وبين روحي نقول صح سقامت لي غالي بيني وبين روحي ما نقولش الغاشي انا هذه بيني وبين روحي باش ما نحبوش ندير سيتو Voilà, donc, là, la fécondité de les œufs fécondés et non féconds. Donc, là, la fécondité, c'est le terre, la fertilité, c'est il faut faire la différence entre la fertilité et la fécondité. La fertilité, est-ce que le mâle est fertile? Égypte ou la Méditerranée, parce que ça existe des oiseaux stériles. Stériles. Qui m'a un mur. Aqim. Voilà. Donc, Fistériles, non, c'est faux.
C'est faux parce que pour injecter un produit de sérilité, ça coûte un budget d'État. C'est faux. Il faut que je me bague. Non, parce que je m'y habite. يقول لك لا ما تجيبش كناريه مباقيه باسكو ستيري بيكاوا يقول بيكاوا سي فو سي فو هي كاستيون دادابتاسيون عندك عام سي فو بور كو لي جون يشدوا المونوبول تاع المارشي فوالا يبقى يبيع لك باش هو يبيع لك فهمتني باسكو بعد شي يقول لك الزوج تاعي ماشي مباقي لا خويا الزوج تاعك مباقي لي مباقي حق الزوج مباقي الى بلوس دو فالور كو وازو مونبار فوالا دونك احدى الحيين التي استعملوها اللي قال لكم هذه هي التصويره اللي قال لا لا صح الدار في العالم على كل حال كما نقولوا شرف لينا كاع حنا الجزائريين كما نقولوا بون سيتي سي ان استيوس بور لو فما كي ناكسيت با لي باك دونك بالنسبه للاناث التي تنزع الخواتم اضع بال الخواتم على حافه العش منذ اليوم الاول تبدا الانثى من العش ناخذ وي سا مارش سا مارش تو لي كو شوف انا جو في سا Il y a des gens qui ont essayé. C'est un adam. Al-Qur. On a dit que c'est la bague du psil. Oui, la femelle, tu vois. Elle se familiarise. La bague, elle fait partie du décor. Elle fait partie de son quotidien. Majé, quel est même l'irami ou haf pour mon joie. Parce que tu as dit que tu as la bague. À chaque fois, tu as la bague. Tu as la bague. Alors, tu as la bague. Je suis allé à la bague. انا لقيت باللي الفمال وقتها تمشي لي باك كي تحب وقتها تمشي لا باك تكون تنيطواي ديما نيطواي العش باسكو بوغ ال سي تي ان كور اترونجي انا تبعت الفمال اليوم الكوفيد الاولى اللي جات السنه كي باقي طيش لي زوج من بعد اللي وراهم باش نباقي خفت تبعت الفمال نهار لقيت العش ماشي نيطواي باقي الفرح احتمال باقي بدوسات اسمح لي بديت بدو سات بقيت غير ثلاثة بدو سات واحد بالدو سات طيشوا لك العش الزاوج كومبليتمون ما الكوفي الاولى طيشت لي زوج قعدوا زوج طيشهم من بعد اللي وراها وليت ندير دو سات وصار بينهم دو سات من بعد اللي وراهم وليت نفورسي دو سات بوتو يجوزو سيزيام سيزيام من بعد ورواح نستنى تخمج العش تمام باقي نورمال 22 واحد باقي تو 25 ثلاثة الاولين برك 27 وزوج طيشوا وليت نديرها دونك فوالا سي دي زاستيس نخليها يتخمج جيس الصباح نجي يتخمج العش كي تشوفها ماني طوايات كي تشوفها ماني طوايات هذاك ما باقيش سا سي تو كونفيرماسيون تاع لو نيتواياج سي افيك لو طون افيك لو طون اون ابرون افيك لو طون اون ابرون باسكو بليزيرور تاعنا نزيدو نتعلمو داكور بليزيرور C'est vrai, on perd quelques sujets, quelques oiseaux. Malish, ma chère Sarah. Mais on va sauver le reste. Mais ça, voilà, donc, quand il y a un chien, Khaled, Khaled Azfoun, il y a une femelle, elle fait mes baguettes, ma baguette. C'est dommage. Bon, pour lui, c'est pas dommage, puisque oiseau, chou, Zedine Ando, moi je m'en oublie bien, terre. Donc, il n'y a pas de problème. Pour les gens, parce que je vais vous donner une chose, les gens, je m'en oublie bien. ولا باش بارتيسيبي في الكونكور ولا علاش ما تباغيش لا لا باش بارتيسيبي هي صح لا باك سي بيان سي بو سي بو دافوار ان وازو باغي سي تري بو ولي دونك تي في سي مانيفيك داكور سي مانيفيك سي ماشي دي جات بعلا مي فوالا مي il faut quand même trouver l'astuce qui m'a قال لك الاخ نحيوا جمل بعيد صح على كل حال سافر ولا خبرك الله فيه اخونا بلال بارك الله فيك بريزيدون تاع الجمعيه تعبتنا فوالا سي لو بريزيدون تاع الجمعيه ترقية الطيور ولايه بلد هنا فوالا يا لاستيوس هذايا تاع لي باك كي مارش بور موا اي باك اي مارش كون كاين دي فما لي بيان موش كومبليتمون فوالا دونك il faut trouver un moyen de baguer ces oiseaux انا عندنا شنو حاجه انا باغيت بلاستيوس هذا نحافها بار كونتر كي دير طالون ما خلاها وهذه كاين حاجه على الشيخ اللي كان يهضر بيه قال مجمعه شنو نوصلك نمشيو لي بايون باكي نتبع فيها العلم واش دير سبحان الله
تخزر مع باباك تاعها وتخزر مع باباك سبحان الله سما شو هو كولور كيف هو كي تخزر معاها تخزر معاها ما يدخل لها ils sont d'une intelligence incroyable tombé sur une femelle en baguette تنحي انا باقيه تنحي لو جور اللي ما قدرش تنحي له الباقه خلاص قطعت له رجله نحت الباقه ما تعرف كيف مين هل هو تعمل تاجيك تنفرق Voilà, donc l'éclosion. L'éclosion, بعد ما روح ماش يوم من حظ الأنثى للبيت يأتي يوم الفرس. نلاحظ أن الأنثى لا تغادر العش كثيرا كأنها تخبرنا بأن صغارها خرج من البيت يجب علينا أن نقدم لها الأكل الخاص بالصغار. أنت فرنسيز البيت. هذا يعني فوتو تاع الإيكلوزيون. Voilà, هام جدا عندما نعطي البيت المسلوق للفراخ يجب علينا نزعه بعد ثلاث ساعات كأقصى حد لأنه يفسد بسهولة. سي تري امبورتون. البيض يدور بالخف يدور بالخف وعملهم سي في مرض كبير باسكو يا لوجيكمون لوجيكمون المغربي ما يبوش البيض لوجيكمون دونك اون في اون بريبار اون باتي دوك انا جايين مور هادي كاينه لا باتي نشوفو باش نبريباريوها وكومون كومون بروتيجي هاد لوف البيض اللي نمدوه ما يفسدش باسكو يا دي زاستيس باش ما يفسدش سورتو دوك كيما دوك السخانه لا فيمال توكل المغربي جون دوف دلنا العيش تشم الريحه يفوح دونك لو نوريساج دي بيتي شارون يطعم الفراخ في الحقيقه لا توجد خلطه او وصفه سحريه يا با اون غوسيت ماجيك ما كاش انا شخصيا نخدم كسكس مفور واضفت له بيضة مسلوقه كامله والقليل من البزله الجلبانه واعطي ايضا الخيار والصدق كاين بزاف يقول لك انا يا الدود نمد الاخر واش نمد والزا واش ما يعيش لازم نشغل فاكسان يا تشوهلك على بالكم هذوك لو كان كنا نسمعوا برك هكذا وما بلا ما نسييو جام واحد فينا ينجح والله واحد الله المستعان عباك سي سي خويا عباك يرجع يرجع لك وحش يا والو راهي متعه والله غير راهي متعه ماهيش ماهيش كيما كانوا يقولوا لنا اون فان بونت حنا رجعوا عندنا البروديكسيون رجعوا رجعوا عندنا يا صاحبي كثر من تزوج ودير ويا حلاوتها والله غير حلاوتها غير قصرها وتسبح وتوحد ربي كي تشوف والكثير من النباتات الغابيه كالتفاف والشوك البنفسجي والحدائق الكثير يسالوني هل اعطي الدود جوابي هو ابدا انا جو دون با الدود ما نمدش الدود انايا ما نمدش الدود لزوج جو دون با ولا مشكله في هذا بما ان صفار البيض يعول البروتيين موجود في الدود Donc moi je n'en pas les pinkies ou les beurre de farine. Tout le monde. Oui, le hard level. Tu peux mettre le pâté. Parce que je ne fais un mot, un idée. Bon, quand des femelles ne reculent le premier jour, quand des femelles ne reculent le premier jour, faut pas s'inquiéter. Je ne demande pas le premier jour. C'est là où Khaled dit le truc à vous. C'est là, Khaled me le dit. Mais ça me commence la coquille la chouro et le pâté. Mais la plupart, ça dépend, ça dépend, ça dépend. Voilà. Donc là, généralement, mais beaucoup sur le premier jour, mais ben, c'est pas un problème. Une femelle est beaucoup le premier jour, là, qui me voit. Donc alors, pâté, pâté maison. Le pâté, il a dit, on va dire, on va faire un fer, un petit de sel, c'est-à-dire, on va rien au calme. Donc, allez, mais le coup, c'est pour forward. Pam, forward. Voilà. الكونتيتي سا ديبون قليل من الكسكس المفور بيضة مسلوقة حليبة تاع جلبانة جلبانة ترى فيها وقليل من الزيت ان فيلي دويل دوليف لو دويل دوليف سي ان كونسيرفاتور دونك البيض هذاك ما يفسدش انا كيما لاباتي هادي اللي نديرها دويل دوليف نحيها على عشية مثلا نسمع نحيها على عشية مي لو جون دوف تسمى البيض مقطعة على زوج ثلاث سوايع نحيها 3 heures, 2 heures, 3 heures. Donc, quand on rajoute un filet d'huile d'olive, quand on rajoute un filet d'huile d'olive, c'est un conservateur. Donc, mais ça, le wall, le pâté terna, le zaouj terri, le khiyar,
الورق تاع التفاف تاع الحرايق والسبق الكاميرا تاعها مجد انا لا فيك الاخر اين فوكشات فرشيطه ولا كاين حاجه يوليو باش دير طعام دير دو دو بان خبز يابس خبز يابس طرابيه هاك يبغى طرابيه يجيك شغل خبز مع لا شابلور داكور تخلط لو جون دو انا ندير لوف كومبلي امام البيض طرابيه امام البيض دونك ما كاينش مشكل هذا بو لا باتي مي دونك هادي كيف هادي قال درت لو تور ديال السوسيو هادي سي تو فاك قالي ثاني اختار محمد اوكي هما جاش لا يذكروا بالخير قال لي وانا نتعرف البلاباك بالحبه قلت له يسحب لي يخدموا الجمله دونك جو برون بليزيور باك كو جو مي سور ان كوردون كي ما كنتش شوفو هنايا دي باك اوا هادي 2017 بلو دونك جو مي كيما سور لا فوتو 1 اف 1 ان كوردون ومن بعد نخلي الاسباس بينهم شويه نوسي السبارادرا كولور شير لا كولور تاع لا بو وانا نستعمل هاد السبارادرا لي كونشي بور تاع لي دابيتي لي ان بو شير كو السبارادرا نورمال وشو هادي لافونتاج تاعها تنحى وحدها من بعد جايه بالبابي هي جايه تقطع ما بلي اه تنحى بالخف ومن بعد لا كولور تاعها كولور شير دونك كون جو كوفر سا بون سا جو كوفر كاع على خطرا افيك اون لام Bon, dès le soir, double comme la lame, pour la présence d'un adulte. Il faut faire attention, pour ne pas se couper, bien sûr. Ah oui, oui. Non, c'est important de dire ça, parce que la lame, elle peut faire mal à un enfant. Ah ok, ça va morbide. Donc, une fois coupé ça dans ça, voilà, ah, les clés bactères là, elles sont prêtes à les mettre à le... Voilà. Alors, astuce. Je bague mes oiseaux juste avant le coucher de soleil pour la fin. Voilà. Azal al khawati bi sirat, ba'd daqa'iq. Qabla ghurub ash-shams, kay tahdhar al-unta sigara hadduna an tulahid al khawati. C'est très important. Je bague juste avant le coucher de soleil, il faut faire très attention, il faut être rapide. Il faut être rapide ou alaf, parce que ma tblanche al-hala surtout pour les gens qui travaillent pour la lumière naturelle. Il faut être rapide, parce que baghihom تجبد تروح روحك تخلي راه فما للكوف وغالبا ما اقوم بوضعها في اليوم السادس جو با تشد الوقت باش تبغي يوم ديال الربع سا دي بون دوكا كيما انا ولد كبرت وليت ماشي مليح نادور لا يا سي كيك سكوند اه وي 5 سكوند با وازو هي 5 سكوند با وازو الباكي تعاود ترجعو تبوزيسيوني في العاج دون فاصون ما تبانش لاباك فهمت باسكو Il faut même les petits adjoints d'une façon que les oiseaux baguent avec la bague. Voilà. Mais généralement au sixième jour, avoir une bague au sixième jour, avoir septième jour, difficile. Sixième parce que la cuvée me fait plus tard. Touche que le deuxième alimentaire, il y a plus tard. معلومة واحدة أخرى عباكم باللي لي مومبر تاع الزوج هما اللي كبروا الاولين عباكم على il pousse pour manger quand il pousse pour manger il se développe انا صرات لي لا نيشي الاخرانيه اللي باقي دار يا كلك جو شفتهم صباح نورمال قلت هيا العشيه باقي نورمال كي العاده كوم دابيت جو باقي العشيه صدقوني خاوتي غتبدلوا لي كاع زوج والله عباك بابي حل فيا قال لي وديت باقيهم قلت والله غير باقيهم جي تو في بون ميم واحد بليسي دو شويه ترجع شويه ماشي حاجه باسكو جي فريمون فورسي كبروا مي دو فاشون انكرويا دونك فو فير اتونسيون عين كي ميزا داك تشوف انا دو جو بريفير سيزيام جور باش ما تنحاش باسكو هما كونت يل بوج على الانتيريور عباك دي فوا يتنحى وحدهم كاين بزاف على بالهم تسيب لا باك داخل العش دي فوا تنحى وحدها ماشي لا فورمال ولا لو مال دونك فوالا هادي ارتيش بوغ فوالا فوالا حنا عندنا البريك تاع الصوره والتعليق فوالا فوتو ان كومونتير بون هادا سيت ان وازو 2016 باكي اوا دونك فوالا بون جي بري لا فوتو هادي على بوكو دو سيغنيفيكاسيون على بوكو دو
c'est émouvant, c'est très émouvant parce qu'il chauffe un de la photo. D'ailleurs, c'est une photo que les rêves flacantes, la oua, les rêves banderoles et tout, c'est l'oiseau à d'ailleurs. C'est qu'à un certain moment, on rêvait qu'on a un helmo, qu'on a un helmo pour reproduire. Après, Jawar, alhamdoulilah, on a reproduit et on cherche la qualité maintenant. Non seulement la reproduction, mais on cherche la qualité. Donc voilà, c'est un oiseau de 2016 que j'ai bagué moi-même. Hadi Kif, c'est une photo, je vais commenter. C'est Hadi Matarwa, que tu as chaud, je l'ai barré. Je vais faire comme ça, pas de bête, je vais faire deux frochas. Je vais faire deux frochas d'années dans la même volée. Hadi, ils étaient dans la même volée. En même temps, c'est des nids, et donc en même temps, où, bon, parce que j'ai bagué Hadi, pas de bon. J'ai pris la photo pour mentaliser qui m'appelle l'événement parce que c'est rare de voir trois nids d'ailleurs dans la même volière et c'est encourageant. C'est Hadjan et Tchalov qui m'a appelé. Voilà. Hadi, c'est une photo très, très significative. C'est l'évolution d'un éleveur. Hein? En 2016, par exemple, c'est une photo. Parce que je me rappelle la photo où il y a les Daltons. Les trois mousquetaires. Quand on travaille, n'est pas quoi qui m'appelle le même bidouche. La reproduction, tu dois dire différents règles de domination. Bien sûr, il n'y a pas de problème. Il n'y a pas de problème. Justement, c'est très important de savoir. Consanguinité. Je suis contre. C'est pour le cas, surtout le Maghreb. Comme le Maghreb, surtout le jardin algérien, il a toujours vécu en communauté. Il a toujours accouplé entre familles. Il a toujours. Toujours été capable de bilatéraux. Et ça a donné de belles choses. Qu'est-ce que tu as dit à ce sujet? Nous avons dit que la consanguinité, c'est qu'il y a une zouaouche qui m'a surassiné par exemple. Il préfère Khtou. Ou Laïma. Voilà. Bach, il y a un brani. Voilà, comme ça. هذه اللي حبيت نفهم. ولا سوتر السيني ولا. سورا سيني. إيه ولا، parce que c'est pour le, c'est pour la qualité de la race، c'est pour le, c'est pour l'authenticité du dessin d'Indo. Ah. Le standard à le camarade. Il revient toujours. Ils disent aux jobines à home, il n'y a pas de problème, et ça me donne des merveilles. Ça me donne des merveilles. Donc, il y a une naisse, mais il y a une naisse, il y a une naisse. Mais de home, une naisse, il y a toujours un exauche. Pour ne pas. Il y a une naisse, il y a une naisse, il y a une croiser le père, mais la fille, le... c'est ça. Alors, je suis comme ça, il y a moi, je travaille avec mes sujets, les... voilà, un échantillon. Oui, très, très beau. Voilà, un résultat. La consanguinité. Ah oui. Les gens qui ont évité de faire de la vie. Ah oui. Qu'est-ce que ça donne? C'est très beau. Qu'est-ce que ça donne? Donc les gens qui ont dit que c'est un peu plus de la vie. Ils ont toujours dit que c'est un étranger. Ils ont dit que c'est un étranger. Mais ils ont dit que c'est un peu plus de la vie. Le dessin, la couleur, elle n'est pas faite au hasard. C'est une sélection, c'est un choix. Je voulais avoir ce sujet. Non, mais les soros, il y a un peu. Ah, je suis allé. Il y a un défaut par rapport au concours. On fait un travail de sélection.
par rapport à la taille, par rapport à la posture, par rapport champignons, les couleurs, par rapport au masque, par rapport à la tête elle est trop petite, c'est ça le parvoi. Le parvoi, d'ailleurs, le parvoi a une petite tête, mais je me suis qui m'a eu le plus sauf, tête combat, tête plate, ça n'a pas de sens. Je ça n'a pas de sens. C'est un standard. Mais c'est un standard. Nous avons un standard. Nous avons un participer au Mahabib Doualia. Nous avons c'est quoi? C'est d'y aller participer au championnat mondial. Même les bacs. Là, là, avec les bacs. Là, là, avec les bacs. Là, là, avec les bacs. C'est magnifique. Majid, qu'est-ce que tu as pour que tu puisses toucher? كاين الناس راهي بزاف دخل لا فيمال اللي عيطوا لها لوكران يقولوا هي ما كاش بون با بريش على بالي ما يقولوا باللي ساهله لا ريبرودكسيون الوغ كو هما راهم يدخلوا لنا في دم جديد في السلاله اللي عندنا اللي نورمالمون على باز نخدموا بارفا بارفا باش نغارديوها تسمعوني طون تران دو ديتروي لو باتريمون رانا رانا خربوا الباتريمون تاعنا اون ان باتريمون كون دو سوغاردي فهمتوا يا جماعه الناس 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 تحافظ على السلاله تاعها وحنا رانا نخسروا في السلاله تاعها نخسروها بدراهمنا على يا خويا يا خويا نخدم ستوندار نشوف المعايير نسقسي لي عرف لي سيلف اللي كاين دي زوروبيان عندهم داروا فيش ان فيش اللي سوغ انترنيت على بوتي تو لو موند لو ستوندار دو بارفوا تعرف كيش عامل وخلاص شوف في سكي كونسيل لي كروازمون هادويا اونتر بارفوا اي ماجور ولا الانترميديال الانترميديال سي تا ميتيس هذه اول حاجه باسكو سي دي سوج دو دو شاردودي ديفيرون كاين حاجه واحده اخرى لا فالور دو بارفا تروح لا فالور تاعو سي كوا سي لو شون عارف مليح بلي كي تكروازي كان ان باتريمون تسمى لي لورون جينيتيك تاع الشون تاع الفافوا يروحوا له يروحوا يولي ما يرفدش يولي ما يرفدش غدا من غدا في دريساج في لي كولاج تو اورا ان بروبليم ومام يرفض ما يغنيش كيما البارفو ما يستفش كيما البارفو ما يستفش كيما مام صحه بوينت فيو يعني كيما يقولوا فاسيليتي ديال فاج تدخل تخدم بلوكران ولا بالماجور ولا كاين باسكو سي دي سوج كي سونسيال في الفاج كران سي لي لوغون انا ما نجيب بلاصه دونك مي كاين حاجه واحده اخرى راح تخسر حاجه سي لا فالور دو شون باسكو ما تنساش كي تدخل دي سوج سي دي نورون يتبدل كلشي يتبدل في المخ فيما يخص لي كان يهضر على لا كوب سامحني ما تجي لا كوب لو مون تاع الخاوه لا كوب لو مون تاع الخاوه اي لي ابريسيون الفاش بور فيكسي سيرتان كريتير في لي الفاش تاعها ستوندار كيما كان يقول لكم ماجي مي ما يطولش فيه بنادم خمس سنين ست سنين باسكو من بعد يولي لك دي بروبليم دي ديفورماسيون جينيتيك يخرجوا فروخه معوجين ولا يخرجوا بار اكزومبل دي مونك دورغان كاريمون عينو ما كاش ولا الباك مديفورمي دونك الانسان مليح يخدم بور فيكسي باك لي كريتير دو سوش وشنو لازم دو طون زون طون يعاود يخلط شويه الدم باش يغاردي لا فالور جينيتيك تاع لا سوش تاعو دونك كيف كيف انايا يفوت با ان كومونتير سي دف لو لوغو تاع لا هوا سي كي مون بولو سي غاس لا هوا كون سي ريوني اجوردي فوالا فوالا جي في كوم سا دونك انايا سي عاودوا نولي ستوندار شفناها شفناها بدينا بها بدينا بها بدينا بها نصيحة مربي فوالا نصيحة مربي بون عاودوا لي بون عاودوا لي نشوفوه شوفوه هذا هذا نو هذا كيف كيف سي تان سي تان باغوا ايسيو دو مون ايلفاج Il est très spécial, il est très beau. Il est issu de consanguinité. Voilà, bidon dernier. Voilà, mal ou la femme Voilà, c'est un mal. C'est un très très bon mal. Parce que non, donc il y a des volitions qui sont chopées. Voilà, c'est un très bon mal. Donc, Anaya, dommage, j'ai pris quelques flashs maintenant sur Facebook, sur les réseaux sociaux, pour aider les gens à se repérer. Voilà. ان ابرونتيساج سير انتاج المغرب هو انه لا يوجد سر لو سكري سي كي با دو سكري ما كاش سر في كل واحد طريقته الخاصه تحياتي الخاصه تسمى سكري تهلا فيه يا با دو سكري ما كاش سر ما كاش سر السر هو انه ما كاش سر با
باش كاين ناس بس يقول لك سر انتاج الحصون سر انتاج الحصون لا ما كسر يا جماعه كاش لا ينتهي الموسم الا وبدانا في تحضير الموسم القادم تسمى فلافان تاع لو سيكل باسكو يا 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 ان سيكل دو في تاع لوازو شاك فان دو سيكل يا ان ديبي دو سيكل دوره دوره الحياه دونك خلاص لا سيزون اون كون تران دو بريبارير لا سيزون دو روبول جاي لا تحاول ان تعمل بطريقه غيرك ربما لا تنجح بل حاول ان تصنع طريقتك وتكون على الاقل تعلمت الكثير سي با لا بان ديميتي لي جون ليميت با لي جون ايسي دو كونفيكسيوني لا ميثود تاعك باسكو اذا ما نجحش بالميثود تاعك ومو راك ديجا تعلمت بزاف حوايج دونك اخي المربي اذا اخفقت في انتاج هذه السنه فاعلم انك ستنجح في المستقبل لأننا بكل بساطة نتعلم من أخطائنا. On apprend avec nos erreurs. Parce que les meilleurs erreurs sont meilleurs. Il y a quand même des erreurs. Il y a encore des erreurs parce qu'il y a quand même. Donc il faut. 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 C'est comme un vélo. Parce que واحد qui t'a fait le vélo la première fois, il cherche son équilibre. L'élevage, c'est la même chose. D'accord ? L'élevage, c'est la même chose. On retourne là, on se gomme là, on marche comme l'équilibre, on avance. نجاح المربي لا يكمن في إنتاج فحسب بل طريقة المنتهجة للإنتاج. لأن هناك الكثير من يقتني طيور جاهزة ويقول بأنه تنتج. Voilà. كاين بزاف ناس يروح للمارشي شفناهم هاي نحوس على فمالا كوبل مدور العاج نحوس على مال واجد كوبل مدور العاج دوكا ما يبيعو اخي المربي هل تعلم ان المشربيه هي منبع الكثير من الامراض لا بيفات يجب غسلها يوميا وتغييرها مرتين في السنه 120 دينار ما تسقمش غير 120 دينار بارون لا بيفات سي با ها باسكو سي لا سورس de microbes, de germes, de maladies. عند إعطاء دواء للطائر ولا ينفع لا يعني أن الدواء مغشوش بل ربما تشخيص خاطئ أو استعمال ماء الحنفية يجعل الدواء يفقد فعاليته. مع ارتفاع درجة الحرارة جلس أخي المربي تغيير الماء في وسط النهار وفي آخره ووضع مشربين أو ما توجور في الغسيل ديال دو بيوفات يبغوا يشونجي أ ميدي لو سوار باسكو ما يسخن. Donc qui soigne mal, c'est pas bien pour eux. Pas que moi, je suis bien pour eux, mais c'est un galage. Quand le jour où je suis là, je suis là, je suis là, je suis là, وفر لطيورك كل ما هو طبيعي سوف تلاحظ انك لا تحتاج لادويه. شوف اعطيني كل شيء ناتشورال. On a pas besoin de médicaments. ما يمرضوش ديرا اذا كسر المرض عند طيورك انصحك بمراجعه طريقتك في التربيه اذا كانوا زوجك يمرضوا بزاف اكي كيك شوز كيف شوز كي بابا يفو ريفيزي سا ميثود هل تعلم ان كلما كانت الطيور صغيره في السن كلما كبر فرص ندى الانتاج ماتوري عندما فتت المغامره هذه مليحه مغامره الانتاج طائر المغناطيس في التسعينات او التسعينات كنت احلم بطير واحد فقط وكانت عبارة متداولة بيننا نشتري شو واحد الوقت ما نهضروا هكذا أنا جماعة تاع طارق نشتري شو منين هذي شو سي فري باسكو ان سيغتان مومون كنا نشوفوا لي زوروبيان لي لواج تاعهم لي روبخو تاعهم حنايا والو ما قدرنا كنا نقولوا والله نشتري شو يا خويا خويا نشتري شو معليش فوالا دونك Voilà, sur la tête de la c'est une portée de 5 là, il voilà. 2018, alors. 2018. 2018. Voilà, le double de parle concours. Bien sûr, bon, bien sûr. Bon, j'ai donné juste des trucs importants. La CONUSHMANA, c'est la Confédération Ornithologique Mondiale. C'est le monde où va mal à la vie et à l'intérieur. Le président de House par Carlos Fernando, le siège de House portugais. Donc, à demain, c'est des malumats, les wahdi, ils les ont mis à l'arbre, ça va faire un an.
CNFJ, c'est quoi? C'est Commission nationale des juges de France. CNFJ, qui se passe CNFJ, c'est quoi CNFJ? Les juges l'Amdjaïna, par exemple. L'Amdjaïna, c'est des juges. Quel OMG, c'est l'ordre mondial des juges externes. L'OMG. Qui est l'équivalent de Mostalahat? Alors, nous allons nous faire un peu. Parce que, nous allons nous faire un peu. Non, non, on passe à autre chose. Parce que là, on va se confronter à des éleveurs. Donc le mondial 2019, à titre d'information, il va être organisé par l'association néerlandaise des ornithologues amateurs, avec plus de 25 000 membres. ألف عضو في الجمعية. وعضو دائم كل عام رينوفلي. أنا تعرف المضمو أسوسياتيف اللي تريز أنكورت في المجال. 25 ميل مونديال. أسوسياسيون قدرت تتنظم مونديال. عباكم واش معناها الجمعية الحالية مونديال في 2019 عندها 25 ميل. عباكم واش معناها 25 ميل مونديال. سي لا بلو كون أسوسياسيون أورنيتولوجيك. ماذا بين المحبوب؟ وي ولدي مجيد. هذا خلي امين على القاعده فوالا هذه ماهوش بعيد ان شاء الله هذا سي الحلم تاعنا راه الدريم لو غيف تاعنا الحلم تاعنا سي لا كوب سي لا ديزيون تاع لاجيري في اكبر هيئه تاع علم الطيور سي لا كوب ان شاء الله الحلم تاعنا هذا هو وان شاء الله ربي يوفقنا هي جست بور سيليني على لاكوم سهله بزاف ندخلوا لاكوم بصح حنا رانا حابين ندخلوا لاكوم باجاج باسكو راح نريبريزونتي البلاد راح نريبريزونتي البلاد ما ندخلوش المونديال باش نبهدلوا البلاد هذه شغل لازم كي نطلعوا العلام ان شاء الله دونك وهذه لو رول ماشي غير تاع فلان ولا فلان ولا فلان لو رول تاع كاع لي زيلفور لازم يطوروا المستوى تاعهم باش نلحقوا ان شاء الله او موا ميداي دو برونز كي ندخلوا ان شاء الله نجيبوا برونزيه صافي ليش ليش دونك فوالا كونكلور كيما نقولوا الجلسه الشيقه كيما نقولوا بون الحفاظ على الارث باسكو هو سي ان باتريمون على كل حال Thanks for having me.